الله عليم اعليٰ عالم جو ڌڻي. اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي قادر پنهنجي قدرت سين قائم آه قديم والي واحد وحده رازق رب رحيم سو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم ڪري پاڻ ڪريم جوڙون جوڙ جهان جون جني ڏاند نه ٻج جني ڏاند نه ٻج، تني پڻ تنهنجو آسرو. پوء اڀارين سج، اول ڏينهن انهن کي. تون حبيب تون طبيب، تون حبيب تون طبيب، تون دردن جي دوا. جانب منهنجي جيء ۾ آزار جا انواع. صاحب ڏج شفا، ميان مريضن کي. ايندي چوني آء، ويندي چوني ويهه. ايندي چوني آء، ويندي چوني ويهه، ڇڏي سارو ڏيهه، اڱڻ اچجي انهن جي. سڀني ڏسندڙن کي پروگرام رامون. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي، نمسڪار هجي ۽ عيد الفطر جي ڏينهن جون لک لک واڌايون هجن. توهان اسان کي جتي به ڏسندا هجو، پوء لاڙ هجي، اتر هجي، ڪاڇو هجي، سعودي هجي، دبئي هجي، جتي جتي به توهان اسان کي ڏسندا هجو اوهان سڀنين کي عيد جون لک لک مبارڪون هجن. مون فقير طرفان به اوهان کي عيد جون لک لک واڌايون هجن پر هي جيڪو عيد جا جيڪي هي تهوار هجن هي عيد جا ٽي ڏينهن هجن يا سڄي سنڌ جيڪا هجي هينئر جيڪا سونهاري سنڌ کي اسان ڏسون ان جي تصوير ڏسون ته ائين لڳي ته اسان تاريخ جي هڪڙي ٻئي ڪناري تي بيٺا هجون تاريخ ۾ اسان جيڪي رها هجون اسان ڪيئن رهيا هجون پر اسان جي سنڌ سنواريء جي اها ڳالهه هڪڙي اهڙي ته ڪمال واري هجي ته جٿي شاهه سچل سامي هجي نه اتي اسان وٽ به رنگ ائين هجن، ذات پات کان مٿانهون ٿي سوچيندا هجون، ڪي اسان سان هولي ۾ شامل ٿين، اسان عيد ۾ شامل ٿيون، معنيٰ اسان پنهنجون خوشيون پاڻ ونڊي ڄاڻون، اسان ها، هڪ ٻئي جيڪو سان خوش اسان جو تهوار هجي ان ۾ توهان اسان سان گڏ هجو ۽ وري جيڪي اوهان جون عيدون ٿينديون هجن، اوهان جون نه هجن اسان جون، توهان جون، سڀني جا اهي گڏيل ڏينهن هجن، سو اهي ذات پات جيڪا هجي اها الڳ هجي، سڀ کان پهرين جيڪو هجي انسانيت جو رشتو هجي. سو جتي جتي عالم انسان رهندو هجي انهن سڀني کي عيد جون لک لک واڌايون هجن، ڀلي ڪري آيا هجو، خوش هجو، چڱا ڀلا هجو، بهاريون، قرارون، ننڍا، وڏا، ڏاڏا، پوڙها، نانا سڀ ٺيڪ هجو، وڏا ڏينهن ٿي ويا هجن اوهان سان ملاقات نه ٿي هجي، بس گهر ۾ جو گهر ۾ هجان، دنيا کي ڏسندو ۽ دنيا جي وهنوار ۾ شامل هجان، شريڪ هجان، انهي جي ڪري انهن رنگن ۾ ڏکيو به ماڻهو ٿيندو هجي، پر اوهان جي سڪ ائين هجي جيئن ساهڙ جي سڪ ها، پوء هجي وري اونء اسان کڻندي اهو هجي. سوچيو هجي ڪه عيد جو ڏينهن، ٻيو ڏينهن، ٽيو ڏينهن اوهان ناظرين سان گڏ پنهنجو جيڪو هجي عيد ملهائيندا هجون. سو عيد جا رنگ کڻي، عيد جون خوشيون کڻي اوهان جي خدمت ۾ حاضر ٿيا هجون. جو حال هجي سو پيس پريان لال هجي. ها، حال سان گڏوگڏ حال وري ڪهڙو هجي، ٿالهه به ته هٿ تي هجي. ٿالهه هٿ تي ڇو هجي، ماني لولا پنندو هجين. لولا نه پنندو پوء هجان. ڇا ڪندو هجين. هل، اها توکي ستي پيل هجي پوء پنڻ ڇا واري. هجي، پوء ٿو دهل وڄائيندو هجين، ٿالهه وڄائيندو هجين، عوام کي جاڳائيندو هجين، ڪهڙو ڪم ڪندو هجين. هائين شاباس، اها جيڪا لين ڳالهائي هجي، اها ڀلي ڳالهائي هجي. وڃي ڇٺي ڇهه ماهي ڪو اها هڪڙي سٺڙي لين ڳالهائي هجي. اسان ته رڳو هڪڙي ڪرون سٺي، باقي تون ڳالهائين رڳو گل ڪرندا هجن، باغيچا ڀرجي ويندا هجن. هي منهنجي ڳالهائڻ کان هي رنگ ٿي پيا هجن، هيڏي ڏسندي. اهي تنهنجي وات مان نڪتا ها هجن. هي رنگ گل ائين نڪتا هجن. الائي مون سمجهيو تون هجي. ٿالهه مٺائي جو کڻي ايندي هجين، سڄي سنڌ کي مٺائي کارائيندي هجين. هي رڳو هڪڙي رنگ جو اهو ورتو هجي، هتي وٺندو هجيان ڪو مائو، ڪا برفي، ڪا اها ميسو، هي ست اٺ رنگ هجن ته خبر پوندي هجي. هاڻي رڳو پنهنجي نڪ جهڙا هي لڏون وٺي پهتو هجين، کڻي ايندي هجان. ها، مون جھڙا هجن، باقي هي ڏس، پاڻ وري ڪهڙي جليبيء جھڙي هجي جو تنهنجي لاء کڻي ايندم. اوهان سڀني کي عيد جون هڪ دفعو ٻيهر لک لک واڌايون به هجن ۽ هي ٽي ڏينهن رنگ کڻي هلون. پر سونهاري سنڌ جي به ڳالهه ڪندا هجون ته اسان ڏک سک ۾ جيئڻ سکا هجون ۽ ماڻهو اهو ڪمال جيڪو ڏک سک ۾ جي ڄاڻيندو هجي ۽ سونهاري سنڌ جا ماڻهو ڏک سک غميون وساري ڪري جيئڻ سکندا هجن، وڌڻ سکندا هجن، اڳڀرا ٿي هلڻ سکيا هجن سو انهن تي او ڏاڍي خوشي سرتيون ٿي مون هجي. کي سونو کڻي ڏيو اڄ ٿالهه، ڀينر مون کي سونو کڻي ڏيو اڄ ٿالهه. ڇا هجي هي هي لڏون ورهائيندو هجي. هل توکي ته وري يڪدم موڙ ياد اچي وئي هجي. خوشي هجي نه. شرم جي ذري نه ايندي هجي. ڇو؟ ٿڌي هجي ڇا؟ پوء؟ اها يڪدم موڙ کنيو هجي اها مڙئي عيد جي خوشي ۾ جيڪو هجي هاڻي ٺلهي ٺلهي مٺائي کڻي ايندي هجي ها ٺاهندو هجي ها. عيد جي هجي باقي موج. تنهنجي شادي جي هجي. هي هي توکي ته نه حيا هجي نه شرم هجي ڪا ذري نه ٿيندي هجي. بس. اڃا بس اهو ڳيچ مان ڳائيندي هجان تنهنجي اها موڙ واهه ڙي واهه. تو جهڙي جناني هجي پوء ڪو ماڻهوء ۾ حيا ڪو ذرو تون بچندو هڪڙو هجي. ڪم ڪندو هجين ڪوڪن سان هن موڙ کي ٻوٿ تي سجائي ڇڏيندو هجين لهندي نه هجي. بس تون جو مٿي ۾ لڳي هجين ته پوء هاڻي موڙ مان مٺائي کائيندا هجو مٺائي کائيندا هجو ننڍڙا ٻالڪڙا چاچا نانا ڏاڏا سڀ مٺائي کائيندا هجو کائيندو ئي نه هجي ڪير. رکندا هجن سڄي سنڌ کي جيڪي به هجن هي هي. تون ته وري اهڙو هجين جو 20 رپئي ۾ لڏون کپائيندو هجين. ها؟ ٻيو ڇا هجي يڪدم کڻي هيئن کنيو هجئي. نه نه ته بيهندي هجي بيهندي هجي بيهندي هجي. ها؟ مان هي وڏا جيڪي هجن اسٽيل جيڪي هجن هن جا هي سڀ رنگ تياري ڪري رکو. پوء اڳي نه کڻي رکو هجئي. تو جهڙي انڌي زال جو گهر ۾ هجي جبي هجي صبح صبح سان پنهنجي پاڻ کي سنواريو هجي ها. هي ڇا هجي سڄا هٿ هيئن ٿي ويا هجن. ڇا ٿيو هجئي. چمڪ هجئي، ڪراڙي ڪنوار لڳي پئي هجي. ها هي نه هبيندو هجي، نئون نڪورڙو هجي ها، ڏند کائي وڃي چپن سان لڳو هجي، اڃا موڙ ٻڌندو هجي. سو سڀني ڏسندڙن کي هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون، سهڻا رنگ اوهان جي خدمت ۾ کڻي حاضر ٿيا هجون. هي پروگرام اوهان Mehran T V entertainment YouTube channel تي به ڏسي سگهندا هجو. ها جيڏي مهل به اوهان جو دل چوندو هجي ۽ رامو راڌا جو جيڪو او رنگ. چوندي هجي. ڇا چوندي هجي؟ دل. ها توهان جي دل چوندي هجي رامو راڌا جو جيڪو رنگ هجي اهو اوهان Mehran T V entertainment YouTube channel تي ڏسي سگهندا هجو. سو اسان ته وري رنگن کان بنا مزو به نه اچي سو ايڏا سنڌ جا سهڻا وري راڳي جيڪي هجن نه. واهه واهه. سو اڱڻ ته چوندا هجن عيد تي پوء مهمانن کان سواء عيد ڪهڙي ابا. ها مزمان جڏهن ايندا هجن اڱڻ وسندا هجن تڏهن ٿيندي هجي عيد. او اڱڻ رمڻ جا سدا وسندا هو اڱڻ رمڻ جا. بس ته ڪندو هجين تنهنجو آواز منهنجي ڪنن ۾ اصل اهڙو لڳي ڪي ڇا ٻڌائيندي هجان. اسان جا آواز هي صحرا جا آواز هجن هي سنڌوء جي ڪنارن تي پڙاڏا ڏئي آواز پڄندا هي اهي آواز هجن. ها ها ٻيو باقي هيڏي وري باقي رو ٽڪ ٽڪ بس. ڪنن ۾ اهڙو لڳي تنهنجو آواز منهنجو ته ائين دماغ ٺڪا ڏيندو هجي. ها ها ٺڪا باقي تون هاڻي اڄ هجي اهو ڀلارو ڏينهن عيد جو جو ڪونه چوندي هجين. هون وري ڇا ڪندي هجين. پوء وري خبر هجئي پاڻ. ها ها وڏي خبر هجي تون هاڻي ڇا پوليس ۾ آئي هجين ڇا. پوليس کي پري ڪندو هجيس ها اهي هجون محبتي ماڻهو ها هٿ ٻڌون محبت ڪرون پريم ڪرون ڀائيچاري جي ڳالهه ڪرون. اي پوليس ووليس جو چڪر پاڻ کي نه ايندو هجي. سو اسان وٽ وري مهمان به ڀلا آيا هجن، راڳي هجن، سو سهمير ايڏو ڀلو راڳي هجي جيڪو هي اسان جا جيڪي فوڪ جا ايڏا سهڻا راڳي هجن، سڄي سنڌ ۾ انهن وري نالو ڪمايو هجي، پوء اما بخش زرداري هجي، ڦوٽو زرداري هجي، هل اها هڪڙي پوري هڪڙي ٽهي هجي جن يا ڪيسٽ جي دور ۾ ٽيپ جي دور ۾ انهن جا ڪلام اهڙا وڄندا هجن سو اسان پنهنجي تاريخ کي پنهنجن ڪردارن کي پنهنجن آوازن کي وري آوازن ۾ ڏسندا هجون ته اها خوشي ٿيندي هجي سو اڄ سهمير جيڪو راڳي هجي ڀلو هجي اوهي ڪوٽڙيء کان هيئن درياء کان وچ کڻي ڪيو هجي ڇو ته درياء باسا ۾ پاڻي نه هجي. ٻيڙي ۾، ٻيڙي ۾. پنڌ آهي هاڻي ڪٿي درياء ۾ پاڻي نه هجي سو. اڇا معنيٰ اتان کان اصل. وچ ڪري بس واهه واهه. اچي پهتو هجي عيد سو ادا سمير به سڄي سنگ ابا ڀلي ڪري آيا هجو عيد مبارڪ خوش چڱا ڀلا استاد طبيعتون راجا بهار. جي طرفان به اوهان کي عيد مبارڪ هجي سڀني کي. ابا هي. ٻيو خير لڳو پيو هجي خوش لڳا پيا هجو ها عيد ڪيئن گذرندي هجي اوهان جي. شڪر حمدالله شڪر حمدالله اڃا ها گذري وري پئي. رامو راڌا سان عيد ڪئي هجي ڀلا اهو خيال ڪيئن آيو سائين هجي. واه واه ٿي وئي ڏاڍو اصلي تمام خوشي ٿي وئي توهان سان عيد ملڻ ملياسي ويٺاسي توهان سان پروگرام ڪيوسي ڏاڍي خوشي ٿي. واه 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 ڀلي هي مان هيڏا مهمانن سان منهن ڏيان تون ٿالهه کي مرو ڏنو هجي. هجي ته ڪو صفا ٻلو، پري ڪندو هجي ۽ يا ڪنهن کاڌي نه هجي يڪدم ٻوٿو ڏي ڪري هيٺ. ڏهه لڏون چٻاڙي ويو هجين. اڃا گهڻا هيئن کاڌا هجنئي. چيڪ ڪندو هجانس چيڪ. هيڪر وات سونگهيندي هجان. گهڻا کاڌا هجنئي. وات؟ الائي يڪدم هيڏي ٻوٿ ڪري گهڻا کائي ويو هجين. سر. استاد تو ڏٺو هجي گهڻا کاڌا هجئي. ٻه ٽي کائي ويو مان ڏٺا. مان به چوان هاڻ. اوا تو ڏٺو هجي. نه نه. الائي گهڻا. او چاچا تو ڏٺو هجي. الائي ته گهڻا کائي ويو هجي. ڳڻيل به نه هجن منهنجا. هاڻي وا گهر ۾ مون وٽ سمجهه سرڻ پيدا ٿي هجي سرڻ هاڻي جي ڪو. ڪهڙي ڳالهه هجي. ها. اڃا نه مهمان مڙهي کاڌو هجي نه ڪنهن باقي تون يڪدم اصل وات ۾ وجهندو هجين. مهمان جو وات مٺو ها. ڪرائيندو آهي مون کي ڏيندي هجي. تون چپ ڪندو هج. ها ها. اوا کائيندا هجو. بسم ابا الله ڊڄندو بس هجي ها. کاڌوسين مان هنن کي ڏيو مان نه کائيندس. پوء توهان کي ڇا هجي؟ نه مان نه کائيندس. ڏاٺ ۾ سور هجي. ها ها ڏاٺ ۾ سور. ابا. هي پوء کائيندو اچي ڪلام بلام ها ڳائي پوء. آواز جو مسئلو ٿي پوندو ها هجي. ڪلام بلام ڳائي باقي پوء اهو وري کائيندا هجن. ڇا ٻڌندي هجين؟ ابا کائيندا هجو. کائيندا هجن نه. هاڻي هيئن وات کوليندو ٻه ٽي هڻي هيئن مڪ هڻي ڇڏيندو هجان منهنجي چڱا اڄ پسند جي مٺائي ڪونه آندي هجئي. مان تنهنجي پسند جو لڏون هجان سمجهه بس گڏ هجان. لڏون هجي هو. ها بس ڳڙ ڌاڻي پسند ڳڙ هجي. ڌاڻيء جهڙو مهانڊو هجي سو لڏون. ابا سڀني سان عيد جي رهاڻ جيڪا هجي اها ڏيهه پرڏيهه ۾ جتي جتي ها ويٺا بس هجو اهو اوهان شروع ٿي ويو هجي رامو راڌا جو پروگرام ها. اوهان جي خدمتن ۾ حاضر ٿي گيا هجون. سو هاڻي وري سهمير سهمير ڀلا ڪو ڪلامڙو عيد جي خوشيء ۾ ڪو عيد جي آجيان ڪندا هجون سڀني ڏسندڙن لا. سائين قطب شاهه جو گيت آهي ٻڌايان واه پيا واه واه توهان واه کي سائين قطب جهانيان شاهه سائين جو. سو اهي رنگ به ڏسندا هجون صبح کان وٺي جيڪي رنگ هلندا هجن عيد جا سو جي جي مهراڻ جي. ٽي ويء جا وڏا رنگ هجن صبح کان جيڪو. اٿي آڌي رات جو اٿي آڌي رات جو جي نرنا نام گنن سدا رهن سرغا سدا رهن سرغا الا پاپ پلي نه تن ويڙهڻ تارڻ وجود ۾ وندر نام جي ڪن سي سکيا ڪتب پسن جيڪي هر دم آگن نام سين. عشق رڪدا عقل ديان گهٽيان اسان ڪل ڪنون منهن مٽايا اسان ڪل ڪنون منهن مٽايا عشق رڪدا عقل ديان گهٽيان عشق رڪدا عقل ديان گهٽيان اسان ڪل ڪنون منهن مٽايا اسان ڪل ڪنون منهن مٽايا عشق رڪدا عقل ديان گهٽيان. هادي سائين دستو پليندا هادي سائين دستو پليندا او هادي سائين دستو پليندا هادي سائين دستو پليندا او آب حيات جا وٽيان وٽيان آب حيات جا وٽيان وٽيان اسان ڪل ڪنو منهن مٽايا اسان ڪل ڪنو منهن مٽايا عشق رڪدا عقل ديان گهٽيان. او عشق عقل ديان لڳيان لڙايان عشق عقل ديان لڳيان لڙايان عشق او لا وو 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 لو هو. عقل دیاں لڳيان لڙان. او عشق بهادر کٽيان کٽيان، عشق بهادر کٽيان کٽيان، اسان ڪل ڪنو منهن مٽايا، اسان ڪل ڪنو منهن مٽايا، عشق رڪدا عقل ديان گهٽيان. او قطب عشق غا زوراور ڏاڍا، قطب عشق غا زوراور ڏاڍا، او قطب عشق غا زوراور ڏاڍا، قطب عشق غا زوراور ڏاڍا، او مار هٽيندا عقل ديان بتيان، مار هٽيندا عقل ديان بتيان، اسان ڪل ڪنو منهن مٽايا، اسان ڪل ڪنو منهن مٽايا، عشق رڪدا عقل ديان گهٽيان، عشق رڪدا عقل ديان گهٽيان، اسان ڪل ڪنو منهن مٽايا، اسان ڪل ڪنو منهن مٽايا، عشق رڪدا عقل ديان گهٽيان. واهه شهمير واهه، ڏاڍو سهڻو. ۽ هي جيڪي صوفي خيال جا ٻول هجن نه، هي عشق جيڪو هجي هينئر عشق ساوڙ جيان، جيئن هينئر عشق اسان جو سنڌو درياء سان هجي، عشق اسان جو سنڌ سان هجي، عشق جيڪو اسان جو هجي سنڌوء جي سڪ ۾ هجي ته سنڌوء جون سيرون ائين آباد ٿي وهنديون هجن، سنڌوء جون ٻئي ڪنڌيون جيڪي هجن موج ڪري وهنديون هجن ته اسان جي سڪ ۽ پوء اسان جي اها جيڪا حب هجي، اهو جيڪو پنڌ هجي، سو اهو اسان کي گيتن ۾، واين ۾، ڪلامن ۾ نظر ايندو هجي ۽ سڄي سنڌ کي به جيڪي به ننڍا وڏا ٻالڪ سڀ هجن، استاد هجن، شاگرد هجن، سياستدان جيڪي اهي سٺا سياستدان جيڪي اهي رنگ ۾ شامل هجن، جيڪي پنهنجن ماڻهن لاء پنهنجي ماروئڙن لاء جيڪي اهي هلندا هجن، سنڌوء لاء پنڌ ڪندا هجن، انهن مڙين کي به عيد جون لک لک واڌايون هجن، جس هجي اوهان کي، اوهان جي قدم جيڪو هجي اهو ساراهه جوڳو عمل هجي، قدم هجي، انهي قدم ۾ سڀني جو آواز هجي، سڀني جا قدم هجن ته اهو ثابت قدم ثابت ٿيندو هجي، سو ۽ هڪ. ان سان اسان کي ڪاميابي ضرور ملندي هجي، اها اسان جي دعا هجي. سو عيد جي رنگن ۾ هڪڙي ننڍڙي ساهي وٺندا هجون. ساهي لازمي هجي سو ساهي وٺندا هجون، ساهي کان پوء واپس ايندا هجون، اڃا توهان سان کوڙ سارا رنگ هجن جيڪي هتي دما دم مست قلندر ڪندا هجون. هڪ ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾ سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي ۽ عيد جون لک لک واڌايون هجن. ۽ خاص ڪري هن عيد تي جيڪا هجي هنن ٻالڪن جي جيڪا هجي اها ٻيڻي عيد ٿي وئي هجي. ۽ وري اسان اڃا انتظار ۾ بيٺا هجون نه ڪو ڪو سيون ڏيڻ آيو هجي نه ڪو ڪو شيرو ڏيڻ آيو هجي، اهي ڪيڏانهن ويا هجن سڀ؟ جهڙو تون پاڙي ۾ ڏيندي هجين وري اهڙو پاڙي وارا به ڏيندا اسان ته هجن. هتي بنجي سنجي بيٺا هجون نه پنهنجي ناظرين جي لاء ۽ وري کاڌا پيتا اسان کي اهي ڏيندا هجن نه. ها پاڙي ۾ ڏبو هجي ته ملندو به هجي ئي. بابا مان رات ڏنو هجي مون کي خبر هجي ڪه اڄ اسان کي ٽيم نه ملندو هجي نه. ماسي هور ويئي ڳوٺ هاڻي ڏيندي وري ڪير رامون پچائي سيون ڏيندو هجي ئي ڇا. ۽ توکي ته رڳو اها هجي. اڄ اهو سيون ٻيون ڪونه کائيندا هجون. اڄ ٻاهر کائيندا هجون هونٽل هونٽل وڏي هونٽل تي. تون هونٽل تي وٺي وڃڻ جهڙي نه هجين. ڇو؟ مون کي ڇا آهي ڪو اک منهنجي نڪتل هجي، ڪو ٽنگ ڪا مان ڀڳل هجي، ٻانهن ڀڳل هجي، انڌي منڊي لڳي پئي هجان. بس پوء توکي اڄ گهمائيندو هجان ۽ اتي ڇڏي ايندو هجان. ڇڏي ايندو هجين؟ گهمائي اتي ڇڏي ايندو هجان. ڇا جي لاء ڇڏي ايندو هجين؟ بس تنهنجي لاء هائونٽل نه تنهنجي لاء چڙيا گهر صحيح آ اتي کڻي ها اتي وري تنهنجي لاء به جڳهه خالي پئي هجئي. پئي. ها ڀلي هجي پوء ڇا ٿو ها تنهنجي لاء به خالي پئي هجي. توکي اتي گهمائي چڙيا گهر پهچندي اتي ويهندي هجين. ۽ اتي وري لڌڙي جي به کوٽ هجي توکي به اتي ڇڏي ايندي هجان. هاڻي وري لڌڙي جي ٻيو ڇا هجي. تي هلندي هجي باقي هروڀرو جيڪو هجي خبرون نه ڪندو هجين. ۽ هيء ميڊم اڄ تيار ٿي هجي وري هائونٽل تي وري اهي. ڇو نه ويندا هجون تو وٽ ڏوڪڙ نه هجن سڌ ئي سڃو لڳو پيو هجين. مون پنهنجا ڏوڪڙ گڏ ڪيا هجن. ها، عيد جا ڪپڙا ماڻهو وٺي تياري ڪندو هجي، گهر ۾ ڪر ڪر وڃي وڳو نه وٺي ته ڪر ڪر بند نه ٿي هجي. هي هڪ مون پنهنجو اهي چوڙون کپايون هجن، ميڪ اپ کپايو هجي، هي ڪپڙو کپايو هجي تڏهن وڃي مون پنهنجا ويس ورتا هجن. ها، تو ڪونه وٺي ڏنا هجن، ناٿون هيئن ٽيڙيندو هجين. ٻڌائيندي هجي، ٻڌائي وري اڃا ٻيهر ها، ها، ٻڌائيندي هجان تڏهن ته خبر پوندي هجي نه ناٿ پٽ. وري ڀيرو ڏئي وري ٻڌائيندي هجين. ڀيرو ڇا ڏيندي هجان، هتي مان ڪو سبق صورت تختي پڪي ڪندي هجان، ڪو کوڙا پڙهندي هجان. رکندي هجين، ماڻهن کي. راڌل چوندي هجئي، سچ به ڀلي لڳندو هجئي مچ. ماڻهن کي خبر هجي ته راموء جي گهر ۾ عيد هجي، ڪهڙو به ڏينهن هجي، پر ان مائيء جي ٽران ٽران هجي. ها، اها نه هجي نه، پوء تون به جيڪو هجي نه زور هجين. چوندا هجن ڪي لڪڻ هجي ساڻ ته پوء اڳيان پاڻ سمجهندو هجين. پوء لڪڻ ته مون وٽ هجي پوء. ها، اهو منهنجي به هٿ ۾ اچي ويندو هجي. اها تون ٽينسن نه رکندو هجين. سو اهي رنگ کڻي عيد جا هيء جيڪا ڪيشڊ هجي يا وڄندي هجي، معنيٰ مردن لاء گهر ۾ ڪيشڊ ههڙي هجي ئي هجي. ۽ هي ڦٽل تنبورو به منهنجي مٿي لڳل لڳل هجي. سو ان جي ڪري عيد جي هجي ڪهڙو به ڏينهن هجي، هيء خوش نه ٿيندي هجي ڇو نه ڪهڙي به خوش ڏينهن ٿيندي تي. هجان، باقي ڇا ڪندي هجان. ههڙا ڪپڙا اهو ههڙا خوش نه لپ. هجان باقي ڇا هجان. ها ها تون اهي خبرون نه ڪندو هجين. اهڙا. رڳو پٽڪي ٻڌڻ تي زور هجئي ها. اهڙا لباس پائي پوء به خوش نه اهو هجين. به منهنجي ڪپڙن مان بچيو هجي تڏهن اهو مون توکي ڏنو هجي يا ٻڌو هجئي. ها هي ڏس ڪپڙن مان. رنگ ساڳيو ئي. هاڻي وري ڏند نه ڪڍندي ساڳيو ئي هجي. رنگ هجي. ساڳيو رنگ هجي. توکي ڪهڙي خبر هجي. دلو ڀرڻ ويندي هجي هن جو ائين. هن عيد تي به توکي رنگ نه وڻيو هجي. هن عيد تي هڪڙو ئي رنگ وتو هجي. ها. هڪڙو. هڪڙو. ڪهڙو؟ ڪهڙو؟ اڇو، امن، سانتي. ان وارو اهو پاتو هجي ته ماروئڙا، سانگيئڙا، جهانگيئڙا سڀ اهي امن وارا، آستگي وارا، هي عيد جا جيڪي رنگ هجن، هي ڏسو سڀ اهي رنگ مون کي وڻندا هجن. اوهان وٽ جيڪي مهمان اچن، ڳالهيون ٿينديون هجن، ڪچهريون، پر هاڻي رنگ ڪهڙا پايان؟ سونهاري سنڌ کي ڏسندو هجان، پوء ماروئڙا ڏسان ته ڪي ته عيد جون خريداريون بي تحاشا ڪندا هجن، ۽ هي به ڪي ته وٺون. وري جيڪي هجن اهي پيرين اگهاڙا چتيون پاتل، اهي جو اسان ڏسندا هجون نه پنهنجا ماروئڙا تڪليف ۾ هجن، ڏکن ۾ هجن، دردن ۾ هجن ته سچ پڇندا هجو ته اسان جي اکين مان به لڙڪ وهي پوندا هجن، پوء اسان کي اها عيد جي خوشي محسوس نه ٿيندي هجي. سو عيد ته ضرور ڪبي هجي ۽ عيد سڀن سان ونڊبي هجي، پر عيد کان اڳ ئي ڪو اهو سوسل ميڊيا تي هلندو هجي ته پئسا نه هجڻ جي ڪري، خرچ نه هجڻ جي ڪري والد پنهنجا ٻارڙا روڊ تي ڇڏي ويو هجي ۽ اهو معصوم ٻالڪ کٽ کي هٿ وجهي جو روئندو هجي، پنهنجي بابا کي ساريندو هجي ته پوء خبر پوندي هجي ته اسان جو سنڌو به ائين هجي، اسان جو ٻالڪ به ائين هجي، جن ۾ اسان جو ساهه هجي، جن کي اسان سنڀاري وڏو ۽ ڪريون، وري سنڌو. اهي جيڪڏهن تڪليف ۾ هجن، انهن جا جيڪڏهن لڙڪ هجن ته پوء اسان جيڪو هجي نه، پوء جهري پوندا هجون. سو پوء وري بيت مون کي اهو شعر ياد اچي ته ڪنهن ڪنهن گنديء ان ڪڻا. ڪنهن ڪنهن گنديء ان ڪڻا، ڀونء ساري بک. ڪهڙا ڪهڙا مون ڏٺا تن ڏوٿيئڙن جا ڏک، سنڌ نه سنڀري سک، اڀري سج لهي ويا. سو ماروئڙا سانگيئڙا جڏهن ائين خوش ٿيندا هجن ته انهن سان ئي اسان جون خوشيون سلهاڙيل هجن. درياء باسا جي موج ۾ اسان جون خوشيون هجن. هي ڳيچ، لاڏا، خوشيون، جهومريون اهي اسان جي ان سان هجن، هي اسان جو جيڪي تهذيب هجي، هي جيڪو اسان جو ڪلچر هجي، هي جيڪي اجرڪ جون ڦلڻيون هجن، مالوند ماڻهو هجن، اهي سڀ ۽ اسان جا جيڪي شاعر هجن، اهي به پنهنجي ڌرتيء سان ايڏو عشق ڪن، فطرتي عشق جيڪو آهي، قدرت سان عشق، پنهنجن رنگن سان عشق، پنهنجي ڪمال جا ماڻهن هجن. سان عشق، پنهنجي ڌرتيء سان عشق، پنهنجي درياء بادشاهه سان عشق، پنهنجي ٻوليء سان عشق، اصل ته عشق اهو هجي. سو لئي لاڻو ڪاٺيون مان مون کي وري مرحوم علڻ فقير سو اسان لاء ته اهي هميشه جيء جيارا هجن. سو ان ڏسو ته ڀلي ڪٿي به موقعو مليو هجي ٽي وي تي ته نه ڳايو وري ميهار کي هجي. او ميهوڙي ميهار تنهنجون ٻيلي ۾. او ميهوڙي ميهار تنهنجون ٻيلي ۾. او گهمن ڦرن پيون ٻيلي ۾. او گهمن ڦرن پيون ٻيلي ۾. او ميهوڙي رامون تنهنجون ٻيلي ۾. رامون جون ميهون هجن. ها. مينهون هڪڙي ليلي به در تي نه هجي. مينهون ماڻهو ڇا سمجهندا هجن ڪي واقعي رامڻ وٽ ڪو ڌڻ هجي. بس گهر ۾ تون هجين. رڳو اها سليماني چانهه پي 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 اسان اهي سليماني جهڙا ٿي ويا آهيون. هن جون مينهون ٻيلي ۾ هجن. هاڻي گهر ۾ تون هجين پوء مڙس اهڙي ڳالهه ڪندو هجي. نه پوء گهر ۾ تون هجين ڪنهن ليلي ٻيلي ڌارڻ جي ڪهڙي ضرورت ٻيڪاٽ هونئن ئي هجن. ها بس هاڻي ٺهيو. ٻيڪاٽ هونئن ئي هجن. اڄوڪي ڏينهن تي منهنجو وات بند هجي ته ڀلو هجي. ها اهو کليو ته پيو هجي گهڙي گهڙي. پوء جي کلندو هجي ته پوء اهو بچندو ئي نه هجي تون. ها هونئن وري ڪهڙو بچو هجي فقير اهو فقير بس مڙئي. فقير معنيٰ غريب ئي هجي. ها تو واري اها جيڪا گهر ۾. مچي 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 اوڏڪي ڀت جهڙو ٿيو هجي اڃا اهو ڳري ويو هجي. هي نظر هجيس. ڪجهه ٿيندو ئي نه هجي. هيء هن جي مرضي هجي جا گهر ۾ ڪر ڪر ڪندي هجان ته رامڻ ڳرندو ويندو هجي. هيء تڏهن خوش ٿيندي هجي ته منهنجي مرد تي ڏسو ته ڪيڏو دهمان هجي. ماني اڳيان ڏئي وري کڻي ويندي هجي ته ڀلي رامڻ بک تي هجي. حالت ڏسندا هجو. منهنجي حصي جي به ماني تون کائيندو هجين. ماني هينج ڏيکاري. ماڻهو جيڪو هجي ٽي ويلا ماني کائيندا هجن هي ڇهه ويلا ماني کائيندو هجي. تڏهن به چوي مان بک تي هجان. اڃا بک هجي. استاد جو ڪو ڪلام به هجي يا استاد ڇولا کپڻ آيو هجي يا رڳو تنهنجي ڄاڙي لڳندي هجي. مون وري چيو هيڏانهن يا ٽرڪ ٽرڪ بند ٿيندي هجي ته وري اڳيان وڌندا هجون پر ماروئڙن جي ڳالهه ڪري اسان به نه ڊاپندا هجون. استاد جو به ڪو ٻول ٻڌندو هجي يا رڳو تون کڻي مرلي کولي هجي پنهنجي. سمير به سدائين ٻول ڳايا هجن پوء هاڻي سمير ڇا ڀلا ٻڌائيندو هجين. سائين طالب الموليٰ جو ٻول آهي. واه واه سائين مخدوم محمد زمان طالب الموليٰ جي شاعري ڪهڙو ٻول هجي. مهرباني ٻي ته وئي پر منهن ڏيکارڻ کان به وئي. هاء هاء معنيٰ هي عيد جي ڏينهن تي به ائين هجي ئي. ائين هجي. ته باقي ڏينهن ته سڀ گهوريا اوهان تان جي جي. پر عيد جي ڏينهن ته ماڻهو ليئو پائيندو هجي ملڻ ويندو هجي هڪ ٻئي سان کلي کيڪاريندو هجي سو اهو ٻول ان سان مڙئي ٺهڪندڙ هجي. بي وفا ماڻهو آهن. اوري آو عجيب عجيب اوري آو عجيب تلايون نوان نينهن لا لا اوري آو عجيب ته لايون نوان نينهن، پي ڪي سرڪيون سڪ جون راتيون ڪيون ڏينهن، محبت وارا مينهن بس نه ڪن برگ ۾. مهرباني ٻي ته وئي پر منهن ڏيکارڻ کان به وئي مهرباني ٻي ته وئي پر منهن ڏيکارڻ کان به وئي واٽ ويندي اک کڻي واٽ ويندي اک کڻي نا سڪ نهارڻ کان به وئي مهرباني ٻي ته وئي پر منهن ڏيکارڻ کان به وئي مهرباني ٻي ته وئي پر منهن ڏيکارڻ کان به وئي واٽ ويندي اک کڻي واٽ ويندي اک کڻي نا سڪ نهارڻ کان به وئي مهرباني ٻي ته وئي پر منهن ڏيکارڻ کان به وئي مهرباني ٻي ته وئي پر منهن ڏيکارڻ کان به وئي. اڳت راتيون ڏينهن مجلس ۾ ويهاريندو هئين اڳت راتيون ڏينهن مجلس اڳ عجيب عجيب اڳ عجيب ڇو نه هئين او ڄڻ ساڳي جاء. تو نياپا نينهن جا محبوب پي مڪا، گهرائي به گهر ڪري ڇا کان ۽ ڇا لاء. طالب مولا کي کڻي سچي ڳالهه سڻاء، نڀائي سگهين ته نڀاء نه ته دلبر دعاگو آهيان. اڳت راتيون ڏينهن مجلس ۾ ويهاريندو هئين، اڳت راتيون ڏينهن مجلس ۾ ويهاريندو هئين. اڄ ته عاشق کي فقط، اڄ ته عاشق کي فقط سهڻا سارڻ کان به وئين. مهرباني به ته وئي پر منهن ڏيکارڻ کان به وئين. مهرباني به ته وئي پر منهن ڏيکارڻ کان به. واٽ ويندي اک کڻي، واٽ ويندي اک کڻي نا سڪ نهارڻ کان به وئين. مهرباني به ته وئي پر منهن ڏيکارڻ کان به وئين. مهرباني به ته وئي پر منهن ڏيکارڻ کان به وئين. واو ڪهڙو پيو لڳي نا تو وساري تو ڇڏيو، واو ڪهڙو پيو لڳي لا لا آ آ. واو ڪهڙو پيو لڳي نا تو وساري تو ڇڏيو. بس فقط بي درد دلبر، بس فقط بي درد دلبر، دل ڌتارڻ کان به وئين. مهرباني ٿي ته وئي پر منهن ڏيکارڻ کان به وئين. مهرباني ٿي ته وئي پر منهن ڏيکارڻ کان به وئين. واٽ ويندي اک کڻي، واٽ ويندي اک کڻي نا سڪ نهارڻ کان به وئين. مهرباني ٿي ته وئي پر منهن ڏيکارڻ کان به وئين. مهرباني ٿي ته وئي پر منهن ڏيکارڻ کان به وئين. طالب الموليٰ کي آهي اي عجب منهنجا من، طالب الموليٰ کي آهي. چنڊ چوانء سچ لا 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 لا، چنڊ چوانء سچ جي مٺيان مور نه ڀانئين. ڪڏهن اڀري ٿورڙو، ڪڏهن اڀري پيو ڳچ، ڪڏهن اڀري ٿورڙو، ڪڏهن اڀري پيو ڳچ. سيد لال لطيف چوي، جي مون ۾ ٻرئي مچ، ته به مٽ نه ڪيائين مٺڙي محبوب جو. طالب الموليٰ کي آهي اي عجب منهنجا من، طالب الموليٰ کي آهي اي عجب منهنجا من. ٻيو ته بس پر تون رڳو، ٻيو ته بس پر تون رڳو سهڻا سارڻ کان به وئين. مهرباني ٻي ته وئي پر منهن ڏيکارڻ کان به وئين. مهرباني ٻي ته وئي پر منهن ڏيکارڻ کان به وئين. واٽ ويندي اک کڻي، واٽ ويندي اک کڻي نا سڪ نهارڻ کان به وئين. مهرباني ٻي ته وئي پر منهن ڏيکارڻ کان به وئين. مهرباني ٻي ته وئي پر منهن ڏيکارڻ کان به وئين. واه واه شهمير واه هي اهي سهڻا رنگ هجن هي اسان جي سونهاري سنڌ جا هجن. هي ڏسو ته هڪ ٻئي سان ايڏي قربت هجي. هي وڏا شاعر مخدوم محمد زمان طالب الموليٰ وري ڦوٽو ان وقت ڳائي اڄ جي وقت ۾ شهمير ڳائي اهي ساڳيو انداز اهو ساڳيو ائين لڳي ته اهي اسان کان وڇڙيا ئي نه هجن اسان جي وچ ۾ هجن. سو ڏسو ته ماڻهو عيد برات تي هڪ ٻئي سان نه ملي ته اها ميار ڏيندا هجن. ادا کڻي نه ڳالهائيندو هج، نه پر ملندو منهن ته هج. ڏيکاريندو هجي نه، منهن ڏيکارڻ کان به ويو هجي. منهن ڏيکارڻ کان به ويو هجي اها ته. هجي هڪڙي ميار معنيٰ پنهنجي تي. پنهنجن سان اهي جيڪي ناتا هجن، پنهنجن کان ماڻهو ڪيترو پري ويندو هجي، سو هي ڌرتيء جا ماڻهو هڪ ٻئي سان گڏ هجن، هڪ ٻئي سان ملندا، اٿندا، ويهندا هجن، هڪ ٻئي سان ائين ڳالهيون ڪندا هجن اصل ته. عيد جو مقصد ئي اهو اهو هجي هجي ته ته. جڏهن اوهان هڪ ٻئي سان ملندا هجو، هڪ ٻئي کي جيڪو هجي ڀاڪر پائيندا هجو، نفرتون ختم ڪندا هجو، محبت، ڀائيچارو جيڪو هجي اهو قائم ڪندا هجو، اصل عيد جو مقصد اهو هجي. سو هاڻي وري هڪڙي ننڍڙي ساهي وٺندا هجون. ساهي کان پوء واپس ايندا هجون ته اڃا ٿيندو هجي دمادم مست قلندر. ها. ٿالهه ۾ ديدا چئي کڙي هان مين ته ڦلان والي سيج سجائي ٻيٺي هان. شهمير ڀلي ڪري آيو هجين. خوش چڱا ڀلا. عيد جون واڌايون. لک مبارڪون توهان کي مبارڪ هجن. ٻيو خير هجي. وري چڱا نئون ڀلا. آيو هجي ڇا؟ ها؟ وري نئون آيو هجي ڇا؟ هي ٽي ڏينهن اها مبارڪ وري وري ڏيڻ کپندي هجي. ها مون کي به ياد اچي ويو هجي هڪ ناظرين هڪ دفعو ٻيهر اوهان سڀنين کي عيد جون لک لک واڌايون هجن سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو ميڊم هجي. عيد مبارڪ. خرچي ته ڏيندو هجي نه. اي ٺلهي، اي يڪدم کڻي ڏهه ويهه رپيا تاج ننڍڙي اڳ اي هيئن ڪري ڪڍا هجن. 20 وٺندي تان دڪان تان شيء وٺي ايندي هجي ته کائيندا هجون. استاد هينئر اهو ڏهين ويهين جو دور هجي. ختم ٿي ويو وائي وائي. اسان جي ابا پنهنجو. تون به صحيح ٻڌائيندو هجين. هي اسان جو پنهنجو ابا دور هجي ماڻهو چوندا هجن. تنهنجو هجي نه جڏهن هاڻي ڪونه هجئي. ها. هاڻي اهو دور نه هجئي. خرچي ڪڍندو هجي. هي انب وارو اهو رس وٺي ايندي جيڪو ڊٻي ۾ وجهي ڏيندا هجن ويهين رپين جو ته اهو پيئندا هجون. او انهي سان هينئر ڪاٺي واري قلفي به نه ملندي هجئي. ها. اها به هينئر مهانگي لڳي پئي هجئي. نه نه اهي. اها به 50 جي ملي ها ڪاٺي واري قلفي جيڪي ٻار سڄو ڏينهن هجون ٿيندا هجن. پوء هينئر ٻيو اهڙو. هاڻي مون کي ڪمند جو رس ملندو هجي. ها ها اهو وٺي اهو پيئندا هجون نه ته پوء هينئر ڀلا شربت ٺاهيندي هجين. شربت هن مان ٺهندو هجي. ڇو؟ هن مان کنڊ جو ٺهندو هجي اهو چوين ته ٺاهي ڏيندي هجين. پوء کنڊ هينئر گهڻي وڃي تون به ٻه ٽي رپيا ڪڍندو هجي اهڙو به صفا هٿ نه هي ٿيندو ٻه ٽي هجي. رپيا ڇا هي هي ٻه ٽي رپئي کان مٿي هجي هي چري هي ٻه ٽي اي رپيا. چاليهن ۾ هينئر ابا ٻه ٽي رپئي ۾ استاد گهڻا. چاليهن ۾ شربت ٺهي. ڪونه ٺهندو ڪهڙو ٺهندو دڪان وارو هجي. موٽائي ڇڏيندو. پري پري ٿيندي هجي ته مان هنن کي ننڍڙن کي خرچي ڏئي ايندو هجان. ڪهڙا ننڍڙا پهرين مون کي ته ڏيندو هج نه. ها. مون کي ته پهرين ڏيندو هج. ابا هي نه وٺندي هجي نه خرچي هو ايڏو نه سڪيو ڏهه اٿس. ڏهه تان به نه وٺندا هجو نه ته ڏهه پر ڏهه جو دور ئي نه هجي اچ هينئر. ٻالڪ ايندا هجو بابا ايندا هجو اچو وٺو خرچي وٺندا هجو هي ڪونه ڪاڪا. ايندئي هي. او هينئر جيڪو نه ٿا پنجڙن اچن. ۾ هجي نه اهو به ڏهه ڪونه وٺي. ڇوڪرا نه ته ٿا. ان مان ته سرمو به ڪونه ايندو هجي تيل به ڪونه ايندو هجي جو مون کي کڻي آنڍ مک ڪندا هجن. هو جلدي ريوڙيون ۽ نقل کڻي ايندي هجي ته ٻالڪن کي ڏيندو هجان امتحان پاس ڪيا هل ته هجن. چتي ير رامڻ ڇو؟ ڪجهه ٿيندو نه هجئي ههڙي دور ۾ نقل ۽ ريوڙيون ها هي اهي ته ٻار سڃاڻيندا هجن اهو هجي ڇا؟ وات مٺو ڪرائيندا هجون ٻيو هاڻي ڇا ڀلا ڪندي هجي چڱو. اهي ريوڙيون ۽ نقل اڄڪلهه جا ٻار کائيندا ئي ڪونه ها هجنئي. ميڊم تون کائيندي هجين ريوڙيون. بس تون ئي کائي ڇڏيندو هجين. اڄ وري مٺائي به معنيٰ ڀلي ڪونه آندي هجئين. ها ڪهڙي ايندي هجئين مٺائي؟ بابا وٺي ايندو هجين اٺ ڏهن ڪلرن واريون رنگن واريون ته خبر پوندي هجان. عيد جي رنگن ۾ هڪڙو ئي کڻي رنگ ويٺو پوء تون هجين. ايستائين گلن کي چڪ هڻندي هجين. ست رنگا هجن ئي پوء وٺي ايندو هجين. هي تون هي هجن رنگن وارا هي تون کائيندين. اها واپس ڪرائيندو هجين ٻي گهرائيندو هجين ٻيلي خواري نه ڪرائيندو هجين عيد واري ڏينهن. هاڻي وري هلندا هجون اهو ڪلام تي. ها ڪلام ضروري هجي. سو ڪلام ڀلا هاڻي سمير ڪهڙو ٻڌائيندو هجين؟ حقير جو ڪلام ٻڌائيندس. واه واه حقير رند جو ڪلام جي حقير ٻڌائيندو رند هجين. جو. سڪ جي کنيم ساڳلي هٿ ۾ اڄ حبيب سڪ جي کنيم ساڳلي هٿ ۾ اڄ حبيب. ڪيم انصاف امين ٿي نرمل يار نجيب. تور ڪئي مون طلب سان لائق لکين لبيب. هڪ پاسي تون ٿئين ٻئي پاسي آئون عجيب. طالب جا طبيب تنهنجو وزن وڌي ويو. مٺا مين ويندا وليا او ميڪون ملڻ به نئين ڏيندي. او ڪير گئي ڪٿون آئي ميڪون بهڻ به نگي ڏيندي. او ڪير گئي ڪٿون آئي ميڪون بهڻ به نگي ڏيندي. گئي گئي مٺا مين ويندا وليا ميڪون ملڻ به نئين ڏيندي. او ڪير گئي ڪٿون آئي ميڪون بهڻ به نگي ڏيندي. او ڪير گئي ڪٿون آئي ميڪون بهڻ به نگي ڏيندي. او سڏڪي ڀر رووان سڀ پاڳل پئي سمجهن. او سڏڪي ڀر رووان سڀ پاڳل پئي سمجهن. او تيڏي گهٽي the مٽي ۾ تون چمڻ به نگي ڏيندي. او تيڏي گهٽي the مٽي ۾ تون چمڻ به نگي ڏيندي. گئي گئي مٺا مين ويندا وليا ميڪون ملڻ به نئين ڏيندي. او ڪير گئي ڪٿون آئي ميڪون بهڻ به نگي ڏيندي. او ڪير گئي ڪٿون آئي ميڪون بهڻ به نگي ڏيندي. को आखे खुश वतदा को आखे के बीमार। को आखे खुश वतदा को आखे के बीमार। को मैं कदी गाल मना में को पुछण भी नगी देंदे। ओ मैं कदी गाल मना में को पुछण भी नगी देंदे। गए गए मिठा मैं वेंदा वलिया मेकू मिलण भी नहीं देंदे। ओ केर गई किथों आई मेकू बहण भी नगी देंदे। ओ केर गई किथों आई मेकू बहण भी नगी देंदे। हकीर आखे दर कदा खिल भी गुजारो से। हकीर आखे दर कदा खिल भी गुजारो से। ओ दर तेरे रिंद को अज रोवण भी नगी देंदे। ओ दर तेरे रिंद को अज रोवण भी नगी देंदे। गए गए मिठा मैं वेंदा वलिया मेकू मिलण भी नहीं देंदे। ओ केर गई किथों आई मेकू बहण भी नगी देंदे। ओ केर गई किथों आई मेकू बहण भी नगी देंदे। वाह, حقير حضور بخش رند جي شاعري هجي. جي جي جي. واه واه حقير به سائين واه جو لکيو هجي ڪلام معنيٰ هي صفا هو پويون منهن ڏيکارڻ کان هتي وري ملڻ به نهين ڏيندي. معنيٰ ٻئي ساڳيون ڳالهيون. ڪير هئين ڪٿون آئين ميڪون ٻهڻ به نهين ڏيندي ۽ وري جيڪو هجي منهن ڏيکارڻ کان به ويو هجي. استاد اصل تون به ته ايڏي وڏيون ميارون کڻي پهتو هجين. سائين اهڙي ئي ماڻهو هوندا ملڻ نه ڏيندا ته ائين ها ٿيندو. ته ميارن جو ٽوڪرو به هجي پاڻ ميار پنهنجي تي ماڻهو جي ميار ٺهندي هجي. ها سو هاڻي بس. ميار به ماڻهو انهي کي ڏيندو جنهن سان محبت هوندي جنهن سان رشتا هوندا انهي کي ميار ڏيندو ٻئي تي ميار ٺهندي به نه. ها ائين ائين ئي ٿيندو. مون کي ته صبح کان وٺي گهر ۾ گهڻيون مياريون ڏنيون هجن ته وڳو پائي ويٺي هجي پوء به هي ويٺي ميار ڏيندي هجي ابا ائين هجي يا نه هجي پوء. محبت واري کي ميار ڏيندي آهي. محبت. ميار ته ماڻهو ڏيندو هجي نه توهان جي سامهون اڃا خرچي نه ڏني هجي 20 رپيا ڏيندو هجي هاڻي اهي منهنجي منهن تي 20 ٺهندا هجن. ماڻهو. اها غلطي اٿو هن جي. ابا انعام جي مڪ به ڀلي. مڪ به ڀلي اهو دور ئي ختم ٿي ويو هجي. ها اڳي ڏهه ملندا هجن ته به فنڪار خوش ٿيندو هجي. هينئر مهانگائي جو دور لڳو پيو هجي گاڏين جا ڪرايا ڀاڙا مهانگا تيل مهانگا، هينئر استاد ڪيڏانهن وڃڻ به ماڻهو کي ڏکو هجي. ها وڃڻ ته ڇا به. خالي رسڪو ئي جيڪو هجي 500 ڪوٽڙي کان وٺي هيسي تائين وٺندو هجي. استاد اها ڪار هجي نه هجي. صحيح ڳالهه آهي. رادل ها. او رادل. ها. اسٽاپ تي اچي آجون ساهي وٺندي هجين. معنيٰ پهتو هجين هاڻ. اي هڪ ناظرين هڪ ننڍڙي ساهي وٺندا هجون ساهي کان پوء واپس ايندا هجون اڃا ٿيندي هجي دمادم مست قلندر. ها. هڪ ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾ سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي ۽ عيد جون لک لک واڌايون هجن. هن مان هي هي مون کي کڻي ڏيندي هجين ته اهو مان استاد ان لائوڊ واري کي کارائيندو هجان لڏون ته ڪو اک ڇو کلندي تون هجيس. نه کڻي سگهندو هجين ڇا چيلهه ۾ ڪا چڪ پيل هجئي ڇا؟ ڇو؟ کڻندو هجين تون ئي کڻي. هل ڪو. ٻيو ڇا هجي ان اچي جي کڻندو هجي. ان جي ٻوري هجين جو تون پاڻ کي نه کڻي سگهندي هجين. هي استاد جيڪو هي لائوڊ وارو آ نه ها. هو انهي کي وري مون چيو هجي ته استاد هيڃ ڪو هيڃ نه ريس پوء ته. اهو لائوڊ واري کي ڇو؟ او هي ڪلام هلائي نه پويان. ها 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 ان جي اک معنيٰ انهي جو وات ضرور مٺو ٿيندو هجي. تڏهن وڃي اک کلندي هجي. کلندي هجي. ها استاد لائوڊ وارا هي کائيندو هجي ته هي لڏون ته تنهنجي اک کلندي هجي ها. في الحال ته جهڙو ننڊ پيو هجي. ها استاد هي کائيندو هجي هي پيرا پيرا نيرا نيرا هي لڏون هجن هي ٻه ٽي کڻي کائي ڇڏيندو هجي. چا وات ۾ وجهندو هجيس چا ماڳهين. بس هاڻي حالي پوء کائيندو هجي حالي توکي اهو ڏٺو هجي نه بس هاڻي ان تي هاڻي اهو لائوڊ جيڪو هجي صحيح هجي رکندو هجي استاد. هاڻي وري تون کائي ڇڏيندو هجي. ها ها ائين ڪندو هجانس. سمير ٻيو خير. تون به هن واري اهڙي پڪائي ڪئي هجي وڏي پڪائي ڪئي هجئي. درياء کان هڃ وچ ڪيو هجئيس. ها سائين پاڻي ڪونهي درياء ۾ وچ ڏيئي هليا آياسين. معنيٰ هي ڪونٽڙيء کان هڃ لهجي ته معنيٰ دلي ڀرڻ جيترو به پاڻي نه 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 هجي. ڪا شيء ڪانهي واري رڳو پئي ٿي اڏي. پوء اهو جي دلو بلو ڀرڻو هجي ماسي حور وارا ويا هجن پوء دلو ڪٿان پاڻي جو ڀريندا. سائين تون لڏي ويا ماڻهو چارا پاڻي معنيٰ ڪونهي اهي ڪو لڏو ئي نلڪا کڻي ويو. لڳائيندا هجو. ها. نلڪا به پاڻي ڇڏي ويا نه. نلڪا جر ڪاٿي ٻاڙو پاڻي ها ٻاڙو چهرو پاڻي ٿي ٿي ويندو ويو نه هجي. ها ختم ٿي ويو نه. ڪوٽڙي کان هيڃ بادشاهه درياء وهندو هجي پاڻ ڪيئن ٻيڙين ۾ هيڃ موج ۾ چڙهي گهميا هجون پوء معنيٰ ان مان ائين توهان پنڌ اچو وڃو معنيٰ. پنڌ بس هاڻي ڪا شيء ڪانهي ڪا پاڻي ڪونهي اچون وڃون پنڌ بس. درياء نه رهندو هجي استاد ته پوء وري اهو اسان جو جيئڻ ڪيئن ٿيندو. پوء اهو درياء بادشاهه کي ائين ڏسندا هجو ته پوء توهان ڏسي سگهندا هجو ان سائين پاسي. تڪليف ڏک ڏاڍو ٿيندو آهي تمام هتي مارون مارون ويٺا هوندا ها انهن کي ڏسندا هئاسين اڄ اهي ڪونهن هتي انهن پڙن تي ڪا شيء ڪانهي ڪا بس. درياء مهاڻا کان سوا ته جيئڻ ئي مهاڻا نه اهي هجي. اهي ٻيڙيون. به اهي به ڪونهن ڪنگ رڙن ٿا پيا انهن لاء پاڻي ڪونهي ڪو. ڪنگ به رڙندا هجن. معنيٰ ڪيترن جون روزيون جيڪي هجن درياء بادشاهه تي هجن ها. جي جي جي. ٻيڙيون هلائن جيڪي انهن جي روزي هجي، مڇي جيڪي مهاڻا مارين انهن جي وڻ روزي ئي سڙي هجي. ويا وڻ ئي سڙي ويا جيڪي وڻ هيا. ناکوا ته ٺهيو ٻني هجي. ٻاري جو جيڪو ڪم ٿيندو او هجي اهو. جيوت جيوت ڪاڏي ننڍي وڏي پکي معنيٰ پکڻ هي سمجهه هو ان تون ۾ چوندي هجي ته انسان پوء ناکوا. پکي پکڻ پوء مينهون مال اهي ته استاد پوء سڀ ڄڻ سڃ ٿي ويندي هجي. بلڪل بلڪل ڊرٻ ئي ڊرٻ لڳي پئي. ڊرٻ ئي ڊرٻ لڳي پئي. هل ته سنڌوء کي جهڙو نظر لڳي وئي هجي. جي جي نظر جي. لڳي هجي بس چوندا نه هجن ڪي پنهنجا ئي ڪندا هجن رامڻ اهو ڪم. پنهنجا ماڻهو هاڻ هي هتان معنيٰ ڪائونٽڙيء کان وڏي اها پل لڳل هجي انگريزن جي دور ۾ اها پل ٺهي هجي نه با جي جي. ته درياء کان ماڻهو بادشاهه کان اڃ وڃي هاڻ هي ويچارا ان پل کي ڇڏيو معنيٰ درياء بادشاهه جي وچ ۾ رستا ڪيو معنيٰ هلندا نه ڊپ نه ڊراء. ڊراء نه ته درياء بادشاهه پنهنجا رستا ٺاهيندو هجي. صحيح صحيح. هل بادشاهه تنهنجو پر درياء بادشاهه مان اميد اسين ڪيئن لاهيندا هجون. ڪوسس جي جي. ڪوسس ڪوسس نه ماڻهو نه نه سڀني درياء. کي اها ڪوسس ڪرڻ کپندي هجي ڪه وري جيڪو هجي اهو درياء بادشاهه اسان جو موجن ۾ ٿيندو هجي. نه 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 بادشاهه جي لاء هي ڏسي ته ٻالڪ، ننڍو، وڏو، پوڙهو، پڪو، گهر، ٻار، ڏيهه، پرڏيهه وارا سڀ ان ڳالهه هڪڙيء کي کنيو هلندا هجن درياهه بادشاهه سان. عيد به اسان جي درياهه سان، خوشيون به درياهه سان، ثقافت ۽ ڪلچر به ان سان، ٻولي به ان درياهه بادشاهه سان، پکي پکڙن جون به لاتيون ٻوليون اهي به ان درياهه بادشاهه سان. بلڪل. نه ته پوء ائين سمجهه اسان جون خوشيون، عيدون، شاديون پوء ڪهڙو. پوء سڀ اڌورو هجي. سو سڀ اڌوريون هجن پر ڪنگ ڏسو هيء هن ڳالهه ڪئي سمير ڏسو اسان کي پنهنجي دلي جي ڳالهه جڏهن چي پکي پکڻ ڪنگ جيوت. واه واه. اهي ڪنگ، اهي خوشيون، اهي پکي اچي ويهندا درياء بادشاهه ۾ ٽٻيون ڏين، وهنجن، وري اڏن، وري ويهندا معنيٰ هجن، ويهندو اچي. هجي، هاڻي ٿورو ويهندو هجي. ڀائي هاڻي ويهڻ وارو وقت. ليٽ ڪٽيندو هجي، ويهندو هجي. هاڻي ويهڻ وارو وقت ويو. ويهي ته سهي. ويٺي واري وري وئي هجي، هاڻي ڪهڙو ويهڻ هجي. درياء بادشاهه تي واري وري وئي هجي. هاڻي اهو اسان به هاڻي اٿيا هجون. معنيٰ. اڳي ته اسان به ننڊ پيا هجون، هاڻي اسان اٿيا هجون جڏهن سڄو ڪم ئي لهي ويو هجي. استاد ائين؟ صحيح ڳالهه نه، آهي. هاڻي اصل رڙيون ڪرون ڪو ڪو ڪرون ڪم ته لهي ويا نه هجن. نه ڪم ڪيئن لهندا هجن. توکي ڪهڙي خبر تون هجي. وري کڻي اهو ٻٽونء مان خبرون ڪندي هجي اندروني پنهنجي. اندروني ڪم هلندا ڪم هجن الائي ئي. ڪيئن هلندو هجي. درياهه بادشاهه سان ڪير پڄندو. بادشاهه سان ڪير پڄندو هجي. ڪير نه پڄندو. هي حقيقت آهي. درياهه بادشاهه جا هي سنڌ ۾ مهاڻا، ناکئا، هاري، ناري، زميندار اهي سڀ پکي پکڻ انهن جون به پکي به چوندا هجن، ٻوليندا هجن ته بادشاهه وهي ايندو هجي ته اسان جي موج ٿيندي هجي، فصل ٿيندو هجي ته اسان کي ڪجهه وڻ پر ٽڻ ٿيندو پر هجي ته هڪڙي هو ڳالهه بچن. هجي رامڻ، راڌل به چوندي هجي سچ پوء ڀلي لڳندو هجئي مچ. اهو سڀ جيڪو هجي اسان جي ڪوتاهين جي ڪري ٿيو هجئي. ڇو ته اسان ۾ تعليم گهٽ هجي، سهور گهٽ هجي، ٻڌي گهٽ هجي، محبت، ڀائيچارو، پريم گهٽ هجي، رڳو ڀاء ڀاء جو دشمن لڳو پيو هجي، ٻني ٻاري تان هڪ ٻئي کي مار ڪٽ، پنهنجي ٻالڪڙن کي تعليم نه ڏيندا هجون، انهن کي سهور نه ڏيندا هجون، انهن کي هنر نه ڏيندا هجون، نسن پتن ڏي ڪاهي پوندا هجن، ٻار ٻچو او بابا پنهنجي ٻالڪڙن کي تعليم ڏيندا هجو، انهن کي هنر سيکاريندا هجو ته پوء اسان سان اهي ڪم نه ٿيندا هجن، اسان طاقتور ٿيندا هجون. هاڻي اهي ڳالهيون جيڪي هاڻي هجن ئي نه اهي، هاڻي اها سڀن کي ڳالهه سمجهه ۾ آئي هجي، انهي جي ڪري هينئر ڏسندي هجي ته هيترڙا ٻالڪ جيڪي هجن اسڪول پڙهن، جيڪي سي راند کيڏڻي هجي، اهو به ان راند کي ڳالهه ڇڏي درياهه بادشاهه جي ڳالهه ڪري. ها اهي هينئن هينئن بورنڊ ٺاهيو جهليو بيٺو هجي پير ۾ جتي نه هجي ميرڙا سيرڙا اهو اهي اهو اهو ڪوجهڙا. شعور جيڪو هجي هر ماڻهو ۾ اچڻ لازمي هجي لازمي هجي. تڏهن جيڪو هجي اسان پنهنجي درياء بادشاهه جي جيڪو هجي حفاظت ڪري سگهندا هجون پنهنجي ڌرتي جي حفاظت ڪري سگهندا هجون پنهنجي ماروئڙن جي حفاظت ڪري سگهندا هجون پنهنجي ٻولي جي حفاظت ڪري سگهندا هجون، اسان پنهنجي ملڪ ۾ پنهنجي ڌرتي تي پنهنجي ديس ۾ رهي به ڇو پوء غريب لڳا پيا هجون، سو انهي جي ڪري. مسڪين لڳا پيا هجون، ويلي کان لا حضرت هجون، هيء سنڌ اسان جي سون هجي، پوء اسان اهي سڀ ڏک ڇو ڏسندا هجون، ڇو ته اسان ۾ ڪوتاهيون هجن. سو ڀٽائي سائين اڳي ئي اسان کي چيو جي ته بندر جا ڀئين ته سکاڻا مس مون. اسان وٽ به ائين هجي بلڪل ته اسان چئون با هي اسان جي ڌرتي هي هن ڌرتيء جا اسان وارث پر وارث گهر جو وڏو ماڻهو هوندو ته به پنهنجي گهر کي هينئن ڦري گري ڏسندو ته ڪٿان ڪوٽ جڏو نه هجي ڪٿان لوڙهو جڏو نه هجي ڪٿان ڀت ڪٿان ڇپر ڪٿان منهه ڪرندو ته نه هجي. اها سجاڳي اها هجي. ابا ائين هجي سمجهه. هاڻي جيڪو هجي رڳو هر ڪو پنهنجي ڪم ۾ لڳو پيو هجي. ڇا ٿيندو هجي ڇا نه ٿيندو هجي. جڏهن جيڪو هجي وڃي هيئن ڪياڙيء ڀر هجي. نه اها به سجاڳي هڪڙا ماڻهو اهڙا وڏا سجاڳ سجاڳي پيا ماڻهو کي هجن. لازمي هجي رامڻ. اهي جاڳيل ماڻهو اڃا به به. اهڙا به هجن ۽ ڪن لاٽ جي ڪري ته پوء اسان سان اهي ڪم ٿيندا هجن. ڪن لاٽ سچ سست. ڳالهه ڪندو هج تون به ٻيلي هاڻ. ڳالهه سستي سستي ماڻهو ۾ هجي. گهر ۾ به ڪو هڪڙو سست هجي ان کي چوندا آهن وائي هي وقت سستيء جو ٿورو هجي. نياڻيون سياڻيون ڏسو ته اهي به روڊن تي رستن تي اهي به درياء بادشاهه جي ڳالهه ڪن. نياڻيون سياڻيون. ۽ وري جو جس هجي وري نه. اهي درياء بادشاهه جي ڳالهه ڪن ته وري انهن سان ڇا ٿيندو هجي؟ نه نه جس هجي انهن نياڻين کي انهن کي ته امڙين کي. جس هجي سلام هجي پر وري جيڪو انهن سان ٿيندو هجي اهو نه ڏسندو هجي. نه نه انهن اهي روز روز اسان به خبرون ڏسون موبائل ڏسون ريڊيو ڏسون اهو به ظلم نه ٿيندو هجي ڌرتي جيڪا هجي اسان سڀنين جي هجي. سو اهو دنيا ۾ چوندا هجن ته گهر ۾ به ابا پنهنجن ۾ به اهو ٿيندو هجي ڏک سک زندگي جو حصو اهي ڏک ۾ به ڏسو اسان کي درياء بادشاهه جو غم هجي ڏک هجي پوء به هي عيد جون خوشيون ته اسان گڏجي ونڊيندا هجون نه ابا جڏهن اسان خوشيء ۾ گڏ هجون ته ڏک ۾ به هڪ ٻئي سان گڏجون نه اهو سڀن جو گڏيل هڪڙو ڏک ها هجي. تڏهن جيڪو هجي ڪامياب ٿيندا هجون ڇو جو ڌرتي درياء اسان سڀنين جو هجي. ها درياء بادشاهه کان اسين ڪهڙا هجون. اي درياء بادشاهه کي آئون ته هيتڙو هجان درياء بادشاهه کي ڏسان وڻ ٽڻ ٻيلا هي ماکيون هي مکڻ اهي سڀ ڇا جي ڪري هجن مهمان نوازي ڇا جي ڪري هجي ان ڌرتي ان درياء بادشاهه اسان کي اهو سيکاريو هجي وڻج واپار ڪرڻ به اسان کي ان درياء بادشاهه ته سيکاريو هجي ته هتان کان لنڪا تائين هليا ويندا هجو، اهي ناکوا کڻي ويندا هجن وري کڻي ايندا هجن، اڃا دنيا معنيٰ جي ناڻو ڪمائي ايندا هجن وري پنهنجي ٻچڙن جو گذر سفر ڪندا هجن. ناڻو ڇا؟ معنيٰ درياء بادشاهه مان ته ڇا ڇا ملندو هجي ها. هن هتان ڪاٺ کڻي ٻين کي ڏئي اچو، اتان وري وڻج واپار ڪري وٺي اچو، هي ڪپڙي ٺاهڻ وارا، هي درياء بادشاهه کي سنڀالڻ، سنڌ به ائين نه هجي، هي موهن جي دڙي ۾ هي ڏاها پيا هجن جن ان وقت اهڙا ڪم ڪري ڇڏيا جو دنيا کي هينئر به ڏند تي آڱريون اچي وينديون هجن ته اهي ماڻهو هجن سو چري هجين ڇا؟ اسان وٽ ماڻهو پر سهور جيڪو هجي هينئر استاد ۾ به هجي، هاريء ۾ به هجي، مزدور ۾ به هجي ته زميندار ۾ به هجي ته نياڻيون سياڻيون نياڻين کي جس هجي منهنجو سچ پڇو نه سنڌ ڄايون هينئر اسان ته چوندا هجون ٻيا وري پڇندا هجن ابا نياڻيون سياڻيون هجن پر هينئر نياڻي ڪي نياڻي ڪي مرد، هاڻي ته سڀ هجن گڏ، ۽ اها سڀ خوشي هجي. سڀ هڪ ٿيا هجون. ها اها ڏاڍي ۽ خوشي ائين هجي. ئي اسان سڀني کي هڪ ٿيڻ کپندو هجي. ۽ ڀٽائي به ڀٽائي به اهڙي سنڌ گهري هجي، جيڪو هينئر چوندا هجن جاڳيا هجن اها ڀٽائيء جي، سچل جي، شاهه جي، ساميء جي سنڌ اها هجي. ڀٽائي سائين ان وقت چيو. ڀٽائي سائين. سسئيء جي روپ ۾. هاڻ ڏسو نه، جبل هوء جهاڳي. هينئر ماروئڙا ڇا ٿا ڪن؟ روڊ رستن تي هلندا هجن. گاڏين تي. هي احتجاج جي ڳالهه ڪندو هجان. احتجاج جي. ان ۾ هينئر سسئيء پنڌ، جبل، ڏونگر، ڏکا جيڪي هجن، اهي پنڌ ڪيا هجن. هينئر جبل، اسان ڪنڊا، هيڏا ڪنڊا. سو هينئر وري اسان جا ماروئڙا نياڻيون، سياڻيون، ٻچڙا درياء باسالا، دلا کڻن، احتجاج ڪن، تڏهن ڀٽائي سائينء ڇا چيو سسئيء روپ ۾ ته سدائتي سبق آ. ڀٽائي سائين چئي، هوساري ڪري جيڪا تون ڳالهه ڪئي جو ان جو جواب هجي. ان جو جواب هجي. ڪهڙو جواب هجي اهو؟ رڳو تور ڪري ڏسجي. تور ته ٿيندي هجي نه. ها ڀٽائي سائينء چيو ته جيڪي سست هجن، جيڪي ڪاهل هجن، انهن کي ڇڏ. انهن جي لاء ان اهي سجاڳي ڪندا هجن. ها اهي متان سسئيء جي روپ ۾. سسئي چئي ته ادي تهين وڃو، اهين وڃو متان رستي ۾ چئو پاڻي نه هجي، ڏکيائي هجي، موٽ اڳيان ڏکيو هجي، متان ڪو جانور هجي ٻيو، پوء سسئيء پوء روپ ۾. اهو جيڪو هجي اوهين ته وڃو ڙي وڃو لا او منهنجو ديس پنهل سو سان. مقصد تي جيڪي مقصد ۾ جيڪي اٽل هجن، پوء ڀٽائي چيو هجي ته سڌائتي سڀڪا بک نه باسي ڪا. هاء هي وقت هجي. سڌائتي سڀڪا گهر ويهي سڀڪو ڳالهه ڪندو هجي پر بک کي ڇڏي ڪري، پنهنجي ڳالهين کي ڇڏي، جيڪو گهر، محل، ماڙين کي ڇڏي ڪري اڳڀرا ٿي هلندا هجو آرام، مقصد ڏانهن. آرام جي بغلن، محل، ماڙين کي ڇڏي اڳيان بکن وڌو. سان گڏ هلندا هجو تڏهن خبر پوندي هجي. سڌائتي سڀڪا بک نه باسي ڪا، جيهي تيهي ذات جي جنبش ناهي جاء، مون سين هلي سا جا جيء مٺو ئي نه ڪري. واه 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 واه. وري ڀٽائي سائين ڇا چئي؟ درياء باسائي، چي لوڪ ڀلي لاهارو وهي. پلي کي ڏسي ڪري ڀٽائي سائين چئي ته لوڪ ڀلي لهارو وهي پر تون اڀو ۽ اچو وهه. عام سين. ڀلي ڏکيو ٿيندو هج پر تون پنهنجي مقصد تي اصل ڳالهه تي هلندو هج. معنيٰ درياء باساغ ۾ ترڻ به ڪو سولو ڪونه هجي. پلو ڪيئن معنيٰ هي هڃ وڃن هو وري هڃ اچي پاسو وٺيو. سڌو. ڀٽائي سائين جو مشاهدو ڏسو، پوء وري ڀٽائي سسئيء ڏسو ته سهڻي وري درياء باساء کي پار ڪري وڃي. ڀٽائي سائين درياء کي وري وري اسان کي ڳائي ٻڌايو هجي، سمنڊ کي ڳائي ٻڌايو هجي، پنهنجا ملير جا مارو پوء وري ماروي ڏسو. مارئي چئي، چي سون برابر سگهڙا مون کي ٻانهن ٻڌائون. واه واه. هاڻي بادشاهه وقت جا چون، ابا توکي بنگلو ڏيندا هجون، توهان کي نوڪريون ڏيندا هجون، ابا توهان کي هي ڏيندا هجون. پر مارويء چيو، نه، سون برابر سگهڙا مون کي ٻانهن ٻڌائون. عمر آئون انهن کان بنا هتي ڪيئن رهندي هجان؟ واه واه وري هتي مون کي به ياد آيو هجي. سني سوئي سبيو مون مارن سين ساهه، سني سوئي سبيو مون مارن سين ساهه، ويٺي ساريا سومرا گولاڙا ۽ گاهه، هينئون منهنجو هت ٿيو هت مٽي ۽ ماهه، پکن منجهه پساهه، هتي ڪالهه به آهيان ڪوٽ ۾. سو محل ماڙيون اهي ابا ڪهڙي ڪم جون جڏهن اسان جو درياء بادشاهه هجي اسان جون خوشيون اسان جو ڪلچر اسان جي ثقافت هجي تڏهن ٿيندو هجي سو عيد جي خوشين ۾ اها ڪچهري به ضرور هجي هر واهڻ وستيء ۾ به درياء بادشاهه جي ڪچهري ٿئي سو ڀوڳ ٺڪا ڪلام ضرور هجي پر اصل مقصد جي ڳالهه به ضروري هجي پر هاڻي هتي به ننڍڙي هڪڙي سائي وٺندا هجون سائي کان پوء واپس ايندا هجون ته اڃا ٿيندو هجي دما دم مست قلندر. اي هڪ ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رامو راجا ۾ سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي، جتي جتي به توهان اسان کي ڏسندا هجو، اوهان سڀنين کي عيد جون لک لک واڌايون هجن. سو عيد جا ٽي ڏينهن مهراڻ ٽي وي اوهان جي لاء سهڻا رنگ کڻي صبح کان عيد جون جيڪي خوشيون هجن رنگ هجن اهي به جاري ساري هجن ڪلام هجن، مهمانن جي اچ وڃ به جاري هجي، وري اسان به اوهان جي خدمت ۾ حاضر ٿي چڪا هجون، سو عيد جو پهريون ڏينهن، ٻيو ڏينهن، عيد جو ٽيو ڏينهن اوهان سان گڏ هجون، پر اوهان سان ته اونء به گڏ هجون، ڇنڇر ۽ آچر تي مهراڻ ٽي وي جا رنگ پر ڏيهه عيد بس. تي جيڪو هجي اسپيشل جيڪو هجي اسان اوهان سان گڏ هجون. ها ها سو اهي عيد تي جيڪي ننڍڙا ٻالڪ هجن ابا ٻالڪ به سڀ ٺيڪ ۽ هجو. توهان سڀ اتي ئي ويٺا هجو ٿوري دير کان پوء ڪاڪو رامڻ توهان کي سو سو ڏيندو هجي. نه ريوڙيون ۽ نقل ڏيندو هجي. ريوڙيون ۽ نقل. ها ها. اها ٻار ڀينڊ هڻندا هجن ياد ڪندو هجين. لڏون کارائيندو هجانء اڄ لڏون کارائيندو هجانء ۽ اهو ان جي ڪري لڏون اڄ ته کارائيندو. وري ڪاڪو مٺائي به چڱي نه وٺيا هجي. سو لڏون اهڙو ته ٿي پيو هجي ڪنجوس. ابا اهي لڏون انهيء ڪري کارائيندو هجانء تان امتحان پاس ڪيو هجي، اهي اوهان وڏا وڏا پئمپر ڏنا هجن. ڪپ ڪپ کنيا هجنئي، هي مڊل کنيا هجنئي، ٻالڪڙن ڪپ کنيا هجنئي. ٻارن به ڀلا ڀلا پئمپر ڏنا هجنئي. ها وڏي اهو به امتحان وڏو هجئي. پئمپر پاس ڪرڻ به ڏکيو. هڪڙو ڀلارو مهينو لڳو پيو هجي ۽ وري جيڪو هجي مٿان اهي امتحان وري انهن مائٽن کي امڙين کي به سلام هجي جيڪي هن ڀلاري مهيني ۾ روزا به رکنديون هجن عبادت به ڪنديون هجن وري پنهنجي ٻالڪڙن کي صبح جو سويري تيار ڪري وري اسڪول موڪلينديون هجن اهي امتحان ڏيندا هجن وري امتحانن ۾ پاس ٿي ڪپ کنيا هجن انهن ٻالڪڙن کي به جيڪو هجي رامو راڌا جي طرفان لک لک واڌايون هجن. سو ان سان گڏو گڏ وري هاڻي ٻالڪ وري ابا جيڪو امتحان پائي وري اڳيان ٿيندا جو هاڻي وري ڪونسس ڪيو ته هاڻي دنيا ۾ ڏسو ڪجهه نئون ٿيندو هجي انهي ڪري اوهان سکيا اهڙي ڪمپوٽر سکو پوء هنر سکو پوء هي رنگ پوء هي ڊزائينون اهي سکو ها اهو اهي هينئر سڀ دور اهو. هنر جڏهن اوهان سکندا هجو ڪمپوٽر جي مهارت وٺندا هجو تعليم ۾ اڳڀرا ٿيندا هجو ته پوء ائين سمجهندا هجو ته اسان جي سنڌ ته هونئن ئي سون هجي پوء ته وري جيڪو هجي اڃا ئي سون ٿي سو پوندي ان جي هجي. ڪري اوهان جيڪو هجي پنهنجي تعليم کي ڏيندا اهو ڪاپي نه ڪندا هجو ڪو ڏسي ڪري نه لکندا هجو ۽ پنهنجي محنت. ها محنت ڪري پنهنجي ان ڪري سو پئمپر ڏيڻ به ڏکيو هجي. اهي پئمپر نه چئبو هجي اڄوڪي ڏينهن تي اهو ڇا ڪو ماڻهو سيون رکيو ويٺو هجي، ڪو سيرو رکو ويٺو هجي، اي ٻالڪ! اڙي پيپر ننڍڙي ٻالڪڙي کي پارائيندا. ڪن ابا پيمپر ڏنا هجن نه هينئر ڪيترا. او پيپر پيپر امتحان هاڻي پيمپر. مان وات مان ائين نڪرندو هجي. منهنجي وات مان ائين نڪرندو هجي. ڄٽ ٿيندو هجي. ان به ڄٽ ڪيئن. ٻيو ڇا. تنهنجي سمجهڻ. شعور حاصل ڪندو هجي. تنهنجي سمجهڻ ۾ ڪوتاهي هجي. ڇا هجي استاد ڇا چيو هجي. پيمپر. ها بس. اهي اهي جيڪي ٻالڪ چري هينئر اسڪول ۾ ڏئي. اهي ٻالڪڙا ننڍڙا جڏهن ڄمندا هجن نه پڇڪڙا هجن انهن کي پوء پيپر. او مان اها ڳالهه نه ڪندو هجان. باقي تون ڪهڙي ڳالهه. هي جيڪي امتحان ڏيندا هجن انهن ۾ اهي چوندو هجي امتحان. امتحان ۾ اهي انگريزي پيمپر ڏيندا هجن. اهي اهي جيڪي هجن انهن جي. حالت وارو اهو ئي. ها بس پوء. تون وڃي سمجهي الائي ڪي ته الوء جي ڳالهه وري جمعي جي وڃي سمجهه ۾ اچي. الوء جمعي جي نه هجي صحيح هجي. ڳالهه ٿيندي جي ڪانڊيري جي هيري وت جي اهو کٻڙ به کي ته ڳولي. پوء ٿولهو ته چوندو هجي نه. کٻڙ ٿوهر اهي به هينئر ڏسو ته اسان جي لاء اهي به اوسيئڙو هجي. کٻڙ به ڀلا ٿيندا هجي درياء جي ڪنڌيء تي ابا ائين نه. وڻ ٽڻ ڪهڙا ٻوٽا هي نمون ٻٻر هر ٻيلا درياء بادشاهه جي ڪري پوء هاڻي ڀلا ڇا ٻڌائيندو جي سمير. الله بخش ڪنڙ جو ٻول آهي. الله بخش آزار ڪنڙ. وڏا ٿي انهن جا سهي سور نه سگهندي تن جا. هي ته اهو دور صفا کڻي بيٺو جيئن صفا اهي ڪلام ياد ڪيا هجن وڃي سڀ ڀلا سڄي رات ياد ڪيا هجن ها استاد. واه واه اها عيد جي واه تياري واه. عورتن ٺاهيون جن سيون تو ويهي ڪلام ڪلام ٺاهيا ٺاهيا هجن. ها. موٽي وٺا گل ماڳ تي ماڳ تي موٽي مٺا گن ماڳ تي توکي آڻيندو ته الله اهو نه وسريو احمد ڇا چوي تنهنجي چئن گهڙن جو چاڳ گذريو ٻاريو ماڳ ته به موٽين ڪون مٺا تون. آزار وڏا ٿي انهن جا آزار وڏا ٿي انهن جا سهي سور نه سگهندين تن جا سهي سور نه سگهندين تن جا ڙي اڄڪلهه دل کسي يار پو دغا ٿا ڏين ڙي اڄڪلهه دل کسي يار پو دغا ٿا ڏين آزار وڏا ٿي انهن جا آزار وڏا ٿي انهن جا سهي سور نه سگهندين تن جا سهي سور نه سگهندين تن جا ڙي اڄڪلهه دل کسي يار پو دغا ٿا ڏين ڙي اڄڪلهه دل کسي يار پو دغا ٿا ڏين. آئون ڳالهه ٻڌايانء کولي. آئون ڳالهه ٻڌايانء کولي. اهي رڻ ۾ ڇڏي پئي رولي. اهي رڻ ۾ ڇڏي پئي رولي. ڙي اڄڪلهه دل کسي يار پو دغا ٿا ڏي. ڙي اڄڪلهه دل کسي يار پو دغا ٿا ڏين. آزار وڏا ٿي انهن جا. آزار وڏا ٿي انهن جا. سهي سور نه سگهندين تن جا. سهي سور نه سگهندين تن جا. ڙي اڄڪلهه دل کسي يار پو دغا ٿا ڏين. ڙي اڄڪلهه دل کسي يار پو دغا ٿا ڏين. آهي من ۾ جن جي به آئي آهي من ۾ جن جي به آئي ڪندا ڪهڙا سي وعدي وفائي. ڪندا ڪهڙا سي واعدي وفائي ڙي اڄڪلهه دل کسي يار پو دغا ٿا ڏي ڙي اڄڪلهه دل کسي يار پو دغا ٿا ڏين آزار وڏا ٿي انهن جا آزار وڏا ٿي انهن جا سهي سور نه سگهندين تن جا سهي سور نه سگهندين تن جا ڙي اڄڪلهه دل کسي يار پو دغا ٿا ڏين ڙي اڄڪلهه دل کسي يار پو دغا ٿا ڏين. الا بشڪ انڙ کي اجايو الا بشڪ انڙ کي اجايو آهي ياد سڄڻ جي ستايو آهي ياد سڄڻ جي ستايو ڙي اڄڪلهه دل کسي يار پو دغا ٿا ڏين اڄڪلهه دل کسي يار پو دغا ٿا ڏين آزار وڏا ٿي انهن جا آزار وڏا ٿي انهن جا سهي سور نه سگهندين تن جا سهي سور نه سگهندين تن جا ڙي اڄڪلهه دل کسي يار پو دغا ٿا ڏيان بازار وڪانديان ڇريان تيري عشق جا چوٽان بريان تيري عشق جا چوٽان بريان وي هڪ ڦل موتيي دا مار ڪي جڳا سهڻي وي هڪ ڦل موتيي دا مار ڪي جڳا سهڻي. واھ سڀني ڏسندڙن کي هڪ دفعو ٻيهر عيد جون لک لک واڌايون پنهنجن عيد جا رنگ عيد مهمان ايندا هجن اوهان وٽ مٺي عيد هجي سين واري عيد هجي جتي مٺيون سيون کائيندا هجو اتي اوهان ڌرتيء لاء به سوچيندا هجو ڌرتيء جي ڳالهه به ڪندا هجو پاڻ هڪ ٻئي سان ملندا هجو ۽ سچ پڇو ته هينئر سونهاري سنڌ ۾ هر ماڻهو ذات پات کان مٿانهون ٿي جيڪو سوچي هڪ ٻئي سان گڏ هڪڙي سوچ کڻي اڳيان وڌندا هجو اها ئي سونهاري سنڌ هجي اها ئي ڀٽائي جي سنڌ اها ماروئڙن جي سنڌ هجي سو ان جون به اوهان کي لک لک واڌايون هجن هڪڙي ننڍڙي ساهي وٺندا هجون ساهي کان پوء واپس ايندا هجون اڃا ٿيندو هجي دما دم مست قلندر. نالي الک جي ٻيڙو تار منهنجو هو نالي ڌڻيء جي ٻيڙو تار منهنجو آهيان نندر نماڻي آهيان نندر نماڻي مون کي آڌار تنهنجو نالي الهه جي ٻيڙو تار منهنجو هو نالي ڌڻيء جي ٻيڙو تار منهنجو. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان پروگرام رامو راڌا ۾ عيد جا رنگ. هڪ راڌا جي طرفان به اوهان سڀني کي ڀليڪار هجي ۽ عيد جون لک لک واڌايون هجن سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. عيد جا جيڪي مهراڻ ٽي وي تي اوهان رنگ ڏسندا هجو مهمانن جي اچ وڃ هجي هي خاص ڪري عيد جا رنگ اوهان لاء رکيا هجن سهڻا سهڻا راڳي ايندا هجن مهمانن جون ڳالهيون ۽ اهڙيون سهڻيون ڳالهيون ڪندا هجن دل جو حال اچي اوهان سان اوريندا هجن ته ڇا ڪرڻ کپندو جيئن پاڻ ۾ ويهي ڪچهري ڪندا هجون ته ادا ڳوٺ لاء هاڻي ڇا سوچجي شهر لاء هاڻي سڀ ائين هڪ ٻئي سان ويهي سڄي سنڌ هڪ ٻئي سان ويهي سوچيندا هجن ته درياء بادشاهه جي لاء اڳيون قدم ڪهڙو ڪهڙو کڻڻو ٿيندو هجي هجي ڪهڙو ۽ قدم ان کڻڻو مان هجي. اسان کي فائدو ڪيئن ملندو. ها سو هر ڳالهه جيڪا هجي درياء بادشاهه جي نانء هجي سو هيء عيد به اسان مهراڻ ٽي وي جي طرفان درياء بادشاهه جي نانء ڪئي هجي، سو درياء بادشاهه اسان جو جڳ جڳ جيئندو هجي، جيئن اسان جون خوشيون، جيئن هي موتين جون لڙيون هجن، ائين درياء بادشاهه تي ماروئڙا جيڪي هجن، ائين ويٺا هجن قطارن ۾ مهاڻا، موج ڪندا ماکوا، هجن، موج. رقص ڪندا هجن، ها. خوشيون ماڻيندا ها هجن. پکي به رقص ڪندا هجن، پري کان ڪهي ايندڙ جيڪي پکي هجن نه، اهي به اداس هجن ته اسان ويندا هجون سنڌ ڏانهن، ڪونجون به جيڪي هجن اهي به چونديون وينديون هجون سنڌوء جو پاڻي پيئڻ ته پيئندا اهي به هجون. اداس هجن، قطارون ڪري اينديون هجن ڪونجڙيون، سو اسان ته انهن لاء به آتا هجون ته اهي به اچن سنڌوء جو پاڻي پي وينديون هجن ته اهي وري وري ايڏو پنڌ ڪري اينديون هجن هتي. معنيٰ اها خسبو ۽ اها مٺاس ۽ اهو سنڌوء جو پاڻي جيڪو هجي ورائي ورائي هنن کي جيڪو هجي کڻي ايندو هجي. ڪونجن کان نه وسرندو هجي هن پاڻيء جي هن ڌرتيء جي اهڙي ته خوشبو اهڙي مهما. مٺاس محبت. ها اهي گل اهي گاهه اهڙا هجن انهن جي مٽيء جي جيڪا چيڪي مٽيء جي خوشبو هجي نه اها ڪونجون به نه وسارينديون ايڏي وڃي پرڏيهه کان وري موٽنديون هجن. هاء هاء ڪهڙيون ڳالهيون ويهي ڳڻجن ماروئڙن جهانگيرن سونهاري سنڌ جون هاء هاء. سو سمير ٻيو خير عيد جون لک لک مبارڪون توهان سڀني کي ابا گل زمان عيد مبارڪون ته تون يار هي به اهو ننڍڙن وانگي هجئي سمجهه انهي کي به پوء سو جو نوٽ ڏيندو هجي نه. نه نه هي چپ چري هجين ڇا تون. ها اهي. ابا هي وٺ هي وٺجانء هيئن معنيٰ هي خرچي هجي تنهنجي ها هنن سڀني کي پوء کٽ مٺڙا وٺي کارائيندو هجين. سڀني کي کٽ مٺڙا وٺي کارائيندو هجين. کٽ مٺڙا. ها کٽ هتان پوء ڪچهري ڪندا سنڌوء کان ويندا هتان ڪوٽڙي کان ويندا ها پوء ڀلا کٽ مٺا کائيندا چوسيندا وڃي پڄندا هجو. ها پوء اهو سنڌوء کي به منهنجا سلام درياء بادشاهه کي منهنجا سلام چئجين ته رامڻ به ساريندو هجئي. ته تو ۾ موج ايندي هجي، آئون ايندو هجان توڏي گل کڻي، آئون توتي گل نڇاور ڪندو هجان، توتي خوشي ڪندو هجان، ۽ ٻيڙيء ۾ جيڪو هجي اهو درياء بادشاهه جي لهرون، درياء بادشاهه جي موج، اها هليا هجون رامڻ ياد هجي؟ ڪيڏي درياء بادشاهه جي لهر ۽ موج هجي، ڪيئن جيڪو هجي مينهون، پوء اتي جا جيڪي ماروئڙا هجن، ڪيئن جيڪو هجي اتي جيڪو هجي خوشيون ماڻيندا هجن. اهو هليا ڇو هجون تون اهو ڏٺو هجي ته اسان ڀٽائي سائين جا مڙئي پٽيء جا طالب هجون اسان کي اها وقت کان اڳ ئي خبر پوندي هجي ڀٽائي ڏس ڏنو هجي ته پنهنجي درياء باساهه ڏانهن ويندا هجو مالڪي ڪندا هجو پنهنجن ماڳ مڪان تي ويندا هجو سڀاڻي مالڪي الائي ڪندا ڇا هجو ٿيندو هجي. سڀاڻي سو موج ٿي هجي سو چيو هجي ته درياء باساهه تي وڃجي ان مهاڙن سان ويهجي ڪچهري ڳالهيون ڪبيون هجن اهو اهو تڏهن اهو اهو اسان وٽ جيڪو هجي موجود رڪارڊ ۾ محفوظ پيو ها هجي ته اهو اسان اسان وٽ رڪارڊ ۾ پيو هجي. ها سو اسان درياء باساهه کان رامڻ فقير درياء ڪٿان با دراوڙ درياهه تي ئي ته جيڪي هجن وڏا مشهور ٿيا ٿيا هجن، هجن، ڄاوا وڏا ئي ٿيا درياهه هجن. ۾ هائو، هجن. انهي مٽي، چيڪي مٽيء مان. مٽيء مان ته ڄاوا هجن. سو انهي جي ڪري اڄ پيا هجن. سوڀا سڀني ڏيهه پرڏيهه واسين کي به عيد جون لک لک واڌايون ٻيهر دفعو ۽ ساڃاهه وند جيڪي هجن سونهاري سنڌ جا سگهڙ هجن پوء ڏاها هجن، استاد هجن، شاگرد هجن، سول سوسائٽي هجي، جيڪي به هجو، وڪيل ڀائر سڀ جيڪي به هجو، هاري، ناري، مزدور، زميندار، ڏاها جت به جت به ويٺا هجو، لطيف سائين جا پانڌيئڙا، سچل جا، قلندر جا پانڌيئڙا، شاهه عنايت جا جيڪي پانڌيئڙا هجو، درياهه بادشاهه جا جيڪي به ماروئڙا هجن، ان جا عاشق هجن، اهي انهن سڀني کي عيد جون لک لک واڌايون هجن راڌا جي ۽. طرفان به انهن سڀنين کي عيد جون لک لک واڌايون هجن. جتي جتي به توهان اسان کي ڏسندا هجو، اسان سان محبت ڪندا هجو، اسان جو هر هر هفتي ڇنڇر آچر انتظار ڪندا هجو ڪي رامو ۽ راڌا ايندا هجن، هنن سان فون ڪال تي به ڪچهري ٿيندي هجي، اهي جيڪي جيڪي اسان جا ڪالر هجن، انهن سڀنين کي به اسان جي طرفان عيد جون لک لک واڌايون هجن. سو هاڻي اڄوڪي ڏينهن عيد مان موڪلائيندا هجون، ويندي ويندي درياء بادشاهه تي سمير ڪلام هڪڙو نئون ها هجي، ٻول لازمي هجي. سو درياء بادشاهه جا عاشق جيڪي ان سان پيار ڪن اسان سميت سڀ، سو هر وقت هاڻي وري ڳالهه اهي ڳائيندا هجن، اسان بادشاهه جي ڳالهه اهو بادشاهه هجي جيڪو سنڌ پوريء کي جياريندو هجي، ڏيهه پرڏيهه تائين اسان کي مڻيادار بڻائي ڪري موڪليندو هجي، اسان کي استاد بڻائي، سگهڙ بڻائي، ڏاهو بڻائي، سو اهو اسان جو سنڌو درياهه هجي. پوء ڀٽائي سائين به چيو ته سنڌ ڀٽائيء سان ۽ ڀٽائي سنڌ سان. سنڌ سان. سو اهو توهان سمجهندا هجو ته اها سڪ ۽ حب هجي ۽ جيجل سنڌ جي سينڌ به جيڪا هجي اها سنڌوء سان ئي ته هجي نه. اها سينڌ هجي سو ان سينڌ لاء ڪيئن نه اسان جيڪي هجي سو لوچيندا هجون، لڇندا هجون، ڪڇندا هجون، چوندا هجون، اها ڳالهه وري وري ڪندا هجون ته درياء بادشاهه سان ڪا به ڇيڙ ڇاڙ نه ٿيندي هجي، ان ۾ ماروئڙن جو، جهانگيئڙن جو، اسان سڀني جو ساهه هجي، اها اسان جي سهه رڳ هجي، ان ۾ ئي اسان موجون ڪيون، ان ۾ اسان کلون، ڳالهايون، موج ڪرون ۽ اهو ڪٿان کان ايندو هجي، ڪو درياء بادشاهه ائين نه هجي جو ڪو دڪان تان ڪنهن کان پاسي کان ڪوئي اسان کي ڏئي ها هجي ڪو تحفي ۾، پاپو وٺڻ جي اهو ڳالهه هڪڙو هجي جا. اهو هڪڙو مالڪ جي طرفان تحفو هجي، قدرت جنهن ٺاهي ها هجي، اهو ان ان اسان کي اهو ٺاهي. اسان سنڌ وارن کي جيڪو هجي تحفي ۾ انعام مليو ها مليو هجي هجي اهو سوئي. ته مالڪ سائين جي ڪرپا هجي ان ها ۾ جيڪو هجي ٻئي ڪنهن جي ساڻ جي ڪهڙي ڳالهه ڳالهه هجي هجي. اهو اسان کي مالڪ سائين تحفو ڏنو هجي ها. ۽ اهو تحفو جيڪو هجي اهو هرگز جيڪو هجي اسان نه ڏيندا هجون نه ڏيندا هجون ڇا ان به ٿيندو هجي. انهن ۾ اسان جو ساهه به ته ان ۾ اسان جون خوشيون به سو ان لاء هجن. سڏ ۾ سڏ هجي. رام راڌا مهراڻ ٽي وي جا سڀئي رنگ اوهان سان گڏ هجن. جاڏي پير هجي. تاڏي خير هجي. حق موجود. سدا موجود. جيئي لطيف. جيئي لطيف جي ٻولي ڌڻي اوهان جو نگهبان هجي ساٿ سلامت هجي سنڌ سلامت هجي رام راڌا کي اجازت ڏيندا هجو پنهنجو خيال رکندا هجو دعائن ۾ ياد ڪندا هجو وري سڀاڻي اوهان سان گڏ هجون هاڻي استاد جيڪو هجي ڇا ٻڌائيندو هجي. سو سمير کان گيت اوهان سڀني جي به مهرباني هجي لک لک ٿورا اوهان آيا هجو اڱڻ تي عيد اچي اسان سان ڪئي هجي مهراڻ ٽي وي جي سو اوهان ماروئڙن سانگيئڙن جيان هجو اسان جي لاء ايڏا مٺڙا آواز کڻي ۽ درياء جي وري هن وڃو ته پوء وري ٻالڪڙن کي سلام ڏيندا هجو اسان جا کي رامو راڌا سلام ڏنا هجن. ٻچڙن کي به عيد مبارڪ پاڙي اوڙيارن کي مبارڪ هجي درياء جي ڪنڌيء تي جيڪي اداس مهاڻا هجن انهن کي به اسان جي طرفان ڳراٽي پائي عيد مبارڪ ڏيندا هجو پوء انهن جي لاء وري. ته وقت وري ايندو هجي. سو سو. اميد تي دنيا قائم هجي. سو ان لاء وري سسئيء ۾ ڀٽائي سائين ٻڌايو هجي ته اسان کي پنڌ ڪرڻو هجي اسان ٿڪا به نه هجون، اسان کي پنڌ ڪرڻو هجي، مقصد حاصل ڪرڻو هجي، پوء ڀٽائي سائين ڇا چيو هجي ته پوء ان کان پوء تنهنجو اهو هجي ته ڀٽائي سائين چيو ته آڏ ترا ڇا آهوڙا ڏاڪا ڏونگر کي چي ڪنڊن وارا هي ڏکيو هي جبل جيڪو آهي ان جا پٿر اهڙا آهن پير پٿون ڪري وجهندا هجن پر ڀٽائي سائين چيو ته آڏ ترا ڇا آهوڙا ڏاڪا ڏونگر کي پر سسئيء جي روپ ۾ ڇا ٿو چئي هي جو ور وندر جا ماريندا مون کي چي ڀلي مري وڃان، ساهه وڃي هليو، پر هي جيڪي پٿر، هي رستو هجي، اهو منهنجو روح هجي، هن ۾ اتان گذريو هجي، اهو منهنجو مقصد هجي. ڇا به ٿيندو هجي، اهو اهو جيڪو هجي رستو منزل نه پار مٽجان، ها، ڪرڻي اها هجي. منهنجي منزل هجي، اها اتان کان اڳتي منزل پوئتي پار نه. ڪرڻي هجي. آڏ ترا ڇاهوڙا ڏاڪا ڏونگر کي، هي جو ور وندر جا ماريندا مون کي، هاڙهو هيڻيء کي لنگهائج لنگهائج لطيف لطيف چئي. چوي. واهه واهه. جي شامره. مارون نه ميرا مارون مارون نه ميرا مارون نه ميرا ڪپڙا اٿڻ آڌي رات جو ڪن ڀٽن تي ڀيرا اٿڻ آڌي رات جو ڪن ڀٽن تي ڀيرا ڏس ماروئڙن جا پيرا اڄ لٽي واب وڃايا اٿو سنڌ واسي سنڌ کي بچايو پنهنجي ماء جيجل جو کير ملهايو اٿو سنڌ واسي سنڌ کي بچايو اٿو سنڌ واسي سنڌ کي بچايو پنهنجي ماء جيجل کير ملهايو اٿو سنڌ واسي. سنڌو جي سڪي ويو ڪهڙو ڪنڌ کڻندو سنڌو. سنڌو جي سڪي ويو ڪهڙو ڪنڌ کڻندو سنڌو جي سڪي ويو ڪهڙو ڪنڌ کڻندو. کان ته بهتر، انهي کان ته بهتر ڪنڌ ئي ڪپايو، انهي کان ته بهتر ڪنڌ ئي ڪپايو. پنهنجي ماء جيجل کير ملهايو. اٿو سنڌ واسي سنڌ کي بچايو، اٿو سنڌ واسي سنڌ کي بچايو. پنهنجي ماء جيجل جو کير ملهايو. اٿو سنڌ واسي. سنڌو تي ڪنال نه منظور آهن، سنڌو تي ڪنال نه منظور آهن، سنڌو تي ڪنال نه منظور آهن. رت ڏيئي پنهنجو، رت ڏيئي پنهنجو موجون مٽايو، رت ڏيئي پنهنجو موجون مٽايو. پنهنجي ماء جيجل جو کير ملهايو. اٿو سنڌ واسي سنڌ کي بچايو، اٿو سنڌ واسي سنڌ کي بچايو. پنهنجي ماء جيجل جو کير ملهايو. اٿو سنڌ واسي. سرگاڻي صدين کان سنڌ واسين جي، سرگاڻي صدين کان سنڌ واسين جي، سرگاڻي صدين کان سنڌ واسين جي. نذير گڃاپو گهر گهر پڄايو، نذير گڃاپو گهر گهر پڄايو. پنهنجي ماء جيجل جو کير ملهايو.